تون ڇڏي ويندين، تون ڇڏي ويندين منهنجو ساٿ ته ڇا ٿيندو پرين، مون کي به مولا ڪو سهارو ڏئي ڇڏيندو پرين، مون کي به مولا ڪو سهارو ڏئي ڇڏيندو پرين. هو ڌڪ وڏو آ ويندس پچائي مان، زندگي پنهنجي هيء گذاري مان. ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي. ڌڪ وڏو آ ويندس پچائي مان، زندگي پنهنجي هيء بچائي مان. واه واه. Welcome جي السلام عليڪم ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ آهيو چڱا آهيو ڀلا آهيو I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو پنهنجن سڄڻن سان پنهنجي پيارن سان پنهنجي دل وارن سان پنهنجي اوڙي پاڙي وارن سان اسپيشلي جناب پنهنجي گهر وارن سان سو جٿي هجو خوش هجو آباد هجو منهنجون دعائون منهنجو پيار منهنجي محبت هميشه اوهان سان گڏ گڏ هوندي آهي رات جا هي ٻه ڪلاڪ ۽ ڪوشش هوندي آهي ته هنن ٻن ڪلاڪن ۾ اوهان سان محبت ڀري ڪچهري ڪجي، پيار ڀري ڪچهري، خوش خوشين ڀري ڪچهري. صوفو صفا ائين ملائي رکندا آهيو ڀتن سان آئون ٽڪرائيندو آهيان پيو، ٿورو اڳتي رکندا ڪيوس. ڇا ڪجي ڇا ڪجي. ڪامي تون سارا دن جو 24 گهنٽي تون فون پي بات ڪرتا رهتا هي نا ٿورا ادھر ڪام پي توجه the the. ڇا ڪجي ڀائي ڪيمرا مين اسان جو چينج ٿي ويو آهي عرفان ويو آهي منهنجي خيال سان موڪل تي ته ڪامي آهي اڄڪلهه ڪامي فريمنگ ڏاڍي سٺي آهي پر ڪامي وري ٻيا ڪم ٿورا ڇڏي ٿو ڏي. سو خير welcome ٿا چئون اوهان سڀني کي ڀليڪار ٿا چئون 02135122964 ٽيليفون نمبر آهي انهي نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿي ويندو ميسيج اوهان ڪندو راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا سو محبتون پيار ۽ خوشيون ۽ خوشين جو احساس ان پروگرام ۾ هوندو آهي شامل اوهان جي لائيو ڪال سان اوهان جي ميسيجز سان اوهان جي ڪچهري سان اوهان جي هجڻ سان اوهان جي هجڻ سان اهو ٿيندو آهي ته مون کي لڳندو آهي ته ها مان به آهيان هن دنيا ۾، ٽي وي جي دنيا ۾، رات جي دنيا ۾، ته پوء توهان جو ساٿ هجڻ کپي، سو هن پروگرام ۾ لائيو ڪال ڪري سگهو ٿا، پر هميشه وانگر پروگرام جو جيڪو آغاز ٿيندو آهي اهو ڪنهن نه ڪنهن سٺي سهڻي صوفي ڪلام سان ٿيندو آهي. اڄ به هڪڙي سٺي سهڻي صوفي ڪلام سان آغاز ٿا ڪيون، پيارو آواز پيارو انداز، ان ڪلام کان پوء راجا ميمڻ هوندو، توهان جون لائيو ڪالز، توهان جا ميسيج هوندا، مانجهي فقير جو پيارو آواز پيارو انداز، انجواء. هو ڪوئا رحمان جي پاسي ڪوئا ڀڳوان جي پاسي ڪوئا رحمان جي پاسي ڪوئا ڀڳوان جي ڪوئا رحمان جي پاسي ڪوئا ڀڳوان جي پاسي. منهنجو سجدو انهيء کي آ منهنجو سجدو انهيء کي آ منهنجو سجدو انهيء کي آ. جيڪو انسان جي پاسي ڪوئا رحمان جي پاسي ڪوئا ڀڳوان جي پاسي. ڪوئا رحمان جي پاسي ڪوئا ڀڳوان جي پاسي. منهنجو سجدو انهيء کي آ منهنجو سجدو انهيء کي آ منهنجو سجدو انهيء کي آ. جيڪو انسان جي پاسي ڪوئا رحمان جي پاسي ڪوئا ڀڳوان جي پاسي ڪوئا رحمان جي پاسي ڪوئا ڀڳوان جي پاسي. آ خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي ڪو. خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي. آ خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي ڪو. منهنجي حاجت نه حورن سان. منهنجي حاجت نه حورن سان. منهنجي حاجت نه حورن سان. نڪي غلمان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. منهنجو سجدو انهيء کي آ منهنجو سجدو انهيء کي آ منهنجو سجدو انهيء کي آ جيڪو انسان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. ها اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو ها اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو اهو تنهنجو جي مذهب وا اهو تنهنجو جي مذهب وا اهو تنهنجو جي مذهب وا مايا شيطان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ. پاسي پاسي ڪو آ ڀڳوان جي. منهنجو سجدو انهيء کي آ، منهنجو سجدو انهيء کي آ، منهنجو سجدو انهيء کي آ، جيڪو انسان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. ها اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو. اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو. اري صاحب تيري ديش ۾، صاحب تيري جي ديش ۾، مين عجب ديکي ريت. صاحب تيري ديش ۾، مين عجب ديکي ريت. او پاپي بيٺا راڄ ڪري، اور ساڌو مانگي بيک. اوهان ڏسندي اسان جو روح روئي ٿو. اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو. اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو. عجب اهو اسلام ته ماڻهو مار ثواب، جنت ڪاڻ ٻين کي ڏي اذيتون عذاب، جنهن ۾ نه ادب احساس آ سو خون خور خراب، لا اڪراه في الدين اهو جانب مڪو جواب، هو ماڇي عزت مآب ڪوڙو ڪوٺجي ڪين ڪين. اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو. اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو. اهو تنهنجو جي مذهب وا. اهو تنهنجو جي مذهب وا. اهو تنهنجو جي مذهب وا. ميان شيطان جي پاسي تون آ رحمان جي پاسي تون آ ڀڳوان جي پاسي تون آ رحمان جي پاسي تون آ ڀڳوان جي پاسي. اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ. اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ. اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ. نه هوندو هي ڪڏهن حافظ نه هوندو هي ڪڏهن حافظ نه هوندو هي ڪڏهن حافظ بري بيمان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ها ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. منهنجو سجدو انهيء کي آ، منهنجو سجدو انهيء کي آ، منهنجو سجدو انهيء کي آ، جيڪو انسان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار خوش هجو آباد هجو سدا سلامت هجو ۽ اڄ توهان کي گانو آئون ٻڌايان ٿو ڏاڍو زبردست مونکي گيت آهي پسند آهي ڏاڍو چوندا آهن نه جيڪو پسند هجي اهو ماڻهو وري ٻڌائي ڇڏي. هو تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي اعتبار ڪيم اعتبار ڪيم ڇو پيار ڪيم ڇو پيار ڪيم تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي. هو تنهنجي سونهن ڏسي، تنهنجي سونهن ڏسي، مان پيس ڀلجي، مان پيس ڀلجي. هو انتظار ڪيم، اعتبار ڪيم، ڇو پيار ڪيم، ڇو پيار ڪيم تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي. آئي هائي واعدا وري ٻيو ڪوڙا سو ڪوڙا ڪوڙا واعدا نه ڪجن ۽ جڏهن به واعدو ڪري ته ماڻهو اهو واعدو وري پاڙي. وٺون ٿا هڪڙي ڪال جي اوپنر ڏسون ٿا ته ڪير آهي اسان جي شو جو اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ توهان سڃاڻو ڪير ٿي ڳالهايان؟ اسان سڃاڻون ٿا توهان ڪير توهان زليخا پيا ڳالهايو؟ اڙي. ڪير پيو ڳالهائي؟ نوان معنيٰ ڪالر مليا ته معنيٰ پراڻن کي وساري ڇڏيو ائين اسان ٿيو نه معنيٰ. قريشين سان اسان ٿورو گهٽ ٺهندا آهيون. اڙي معنيٰ صفا ائين. صفا ائين. ڪهڙا حال اٿئي؟ الحمدلله توهان ٻڌايو ٺيڪ خوش آهيو؟ آن، چاڪ آن، چڱي آن، ڀلي آن. الحمدلله الحمدلله ڪيئن اڄ معنيٰ ٻڌايو اسان مان کي ڪير ٿي ڳالهايان؟ مان کي خبر آهي تون ڪير ٿي ڳالهائين. نالو ٻڌايو. بس آئون نه ٻڌائيندم. اڙي سچ مان نه معنيٰ مان سمجهي ويم نٿا سڃاڻو. نه مان شاهه پارا کي سڃاڻان توکي ڪونه سڃاڻان. بس توهان جي مرضي آ ڪالر اسان وري سڃاڻ ٻين کي ٿا بس مرضي اٿو. نڪ مان ڇو پئي ٿي ڳالهائين اڄ؟ نه. ها ڪڌر هي اسپيڪر ڪڌر هي سائونڊ ڪهان هي مونکي ڏسڻ ۾ ٻڌڻ ۾ نهين آ رها هي ها. جي. ٻيو ٻڌاء. ٻيو سڀ خير آ توهان ٻڌايو. سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس ڪيئن پئي زندگي گذري ڪٿي آن دادو آن يا. الحمدلله بلڪل صحيح ٿي گذري جي جي دادو آهيان. ڇا پئي ٿي ڪرين دادو ۾. دادو ۾ ڪجهه نه گرمي کي انجواء ٿي ڪيان. ڇو. بس گرمي ڏاڍي آ دادو ۾. گرمي کي انجواء ڪير ڪندو آ. مان ڪندي آهيان. تون ڪندي آن اڇا ويري گڊ زبردست ڪيئن گرمي کان ڪيئن ماڻهو جان ڇڏائي. گرمي کان ڪيئن جان ڇڏائيندو بس بس ان کي اگنور ڪيو. اگنور ڪري گرمي کي لڳي ته. ها ڇو ته جيئن ان کي دماغ تي سوار ڪبو نه ته تيئن ئي معنيٰ مٿي تي چڙهي ويندي آهي. ها پاڻهي چڙهي ويندي آهي مٿي تي. مٿي تي پاڻهي چڙهي ويندي آهي. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ٻيو ٻڌاء حال احوال سڀ سيٽ آهي. الحمدلله ڪيئن اڄ سڀ ڳولي خير لڳو پيو آهي. اڄ ڪيئن ڳولي لٿئي اسان جي سار اچي لٿئي سنڌ ٽي وي تي. بس ايڪچلي مان توهان ڏي پهرين به ڪال ڪري چڪي آهيان هي سيڪنڊ ٽائيم منهنجي ڪال آهي. ها ها پر معنيٰ اهي معنيٰ ڇا چوندا آهن هن کي ته ائين ڪيئن اڄ ڀلجي پئينء. بس ڀلجي نه ڀلجي ڪونه پيم مونکي ايڪچلي توهان ياد آيو پر ڇا آهي جو اسان وٽ لائيٽ جو سسٽم ٿورو چينج ٿي ويو ته مان توهان جو شو ڏسي نه پئي سگهان. اڇا ۽ ٽائيمنگ جي مونکي خبر نه پئي پوي پر هاڻي ڪلهه کان مطلب صحيح ٿي ويو آهي ٽائيمنگ ته توهان جو شو معنيٰ ڏسي سگهان ٿي مان. هم چلو پوء زبردست زبردست. ان جي ڪري. ٻيو خير لڳو پيو آ سڀ سيٽ لڳو پيو آ. الحمدلله توهان ٻڌايو توهان جي زندگي ڪيئن ٿي گذري. اسان جي زندگي اي ون فرسٽ ڪلاس هميشه وانگر ايز يوزوئل جيئن هوندي آ. ها. گانو ٻڌايو ڀلا پنهنجي آواز ۾. ڀلي ٻڌاء توکي ڪير جهليندو ٻڌاء. توهان ٻڌايو. مان ته ٻڌائيندم پر تون به ٻڌاء. اڄ نه ٻڌائيندم نيڪسٽ ٽائيم ٻڌائيندم. ٻڌاء ٻڌاء ٻڌاء. نه نه اڄ نه توهان ٻڌايو جيڪو توهان هميشه ٻڌائيندا آهيو تون مون کي وڻين ٿو اها ڳالهه به آهي ۽ توکي وڻان مان ضروري ڪونه آهي پر توهان ٻڌايو مان نيڪسٽ ٽائيم ٻڌائيندم. تون پهريان ٻڌاء پهريان تون ٻڌاء. نه مون کي اچي ئي نٿو ياد ئي ناهي نه. ٻيو ڪو ٻڌاء اهو نٿي ياد ته. نه مون کي ڪو ياد هينئر ڪو ذهن ۾ آهي ئي نه سيريسلي مان نيڪسٽ ٽائيم توهان کي ٻڌائيندم سٺو ياد ڪري مزي سان. ماني نه کاڌي اٿئي ڇا؟ نه ماني ناهي کاڌي اڃا. گجري ٿي وئي آهين ڇا؟ نه نه. باقي ڇا آهي معنيٰ ڪنهن مٿي تي ڌڪ هڻي ڇڏيو اٿئي ڇا ميموري لاس ٿي وئي اٿئي ڇا؟ نه بس مطلب گانا وغيره ٻڌڻ وغيره ڪافي ٽائيم کان ڇڏي ڏنا آهن نه تڏهن معنيٰ ياد ناهي هاڻي توهان کي شو جي ڪري خاص ٻڌندم وري گلو وغيره صاف ڪندم ته وري پوء معنيٰ توهان کي ٻڌايان نه گانو سمجهو نه ڳالهه کي. هو نه ساٿي مليو ڪو ڪڏهن روح وارو هو. اڪيلا هياسين اڪيلا ئي آهيون. وساري ڇڏيو جن مصيبت ۾ مون کي هو لر لر لا. وساري ڇڏيو جن مصيبت ۾ مون کي. وري ياد ڪيان مان ضروري ته ناهي هو. تون مون کي وڻين ٿو اها ڳالهه ٻي آ لر لر لا. تون مون کي وڻين ٿو اها ڳالهه ٻي آ لر لا. ۽ توکي وڻان مان ضروري ته ناهي. ٺيڪ آ. صحيح آ. اوڪي. الله حافظ. الله حافظ الله حافظ اسان جي پياري ڀيڻ اسان سان گڏ گڏ هئي دادو کان thank you very much ۽ Saira وارا توکي ڏاڍو ياد ڪندا هوندا هتي گلشن حديد ۾ انهن کي به کوڙ سارا سلام ۽ thank you very much محبتون پيار ۽ خوشيون ۽ خوشين جي احساس ۾ اوهان سڀني کي رکون ٿا شامل ۽ رات ٿئي ٿي ته سور جاڳن ٿا اهو احمد مغل صحيح چيو آهي ته رات ٿئي ٿي سور جاڳن ٿا پر رات جو سور ڪهڙا جاڳندا آهن ڪڏهن ڪڏهن سور مڇر هوندا آهن اسان جي ڳوٺ ۾ شهر ۾ ته پوء سور گهڻا جاڳندا آهن يا ڪڏهن ڪڏهن رات جو پراڻيون يادون اچي وينديون آهن يا ڏينهن جو گرمي لڳي ويندي آهي ته رات جو ننڊ نه ايندي آهي ته معنيٰ سور ان ٽائيپ جا ئي هوندا آهن ۽ ٻيا وري سور هوندا آهن اسان جي نوجوانن کي اسپيشلي جڏهن هو ڇا چوندا آهن هاڻي ته وري ايئر هيئر ڇا چوندا آهن ايئرپورٽ اچي ويو آهي اهو لڳائي ڪنن ۾ وري هاڻي ته روڊن رستن تي ائين ماڻهو ڳالهائيندو پنهنجي منهن سان پيو وڃي خبر ئي ناهي سو موبائل فون به اسان جي زندگيء ۾ ڏاڍو هڪڙي وڏي بيماري آهي پر ان بيماريء کان ماڻهو پري ڪيئن رهي اهو پري تڏهن رهي سگهي ٿو جڏهن ماڻهو پنهنجو فون کي ڀڃي ڇڏي. ڪيئن ڀڃي؟ پوء ان کان بغير ماڻهو جيئي ڪيئن؟ اهو به وڏو مسئلو آهي. سو خير ڪا ڳالهه ڪانهي ڪا هي ٻه ڪلاڪ توهان سان ڪچهري ڪنداسين موبائل فون پري رکنداسين ۽ توهان جي دل جو حال توهان جيڪو هوندو اهو اسان سان ضرور شيئر ڪيو هن خوبصورت محفل ۾ ڇو ته رات جو هي محفل مچندي آهي ۽ رات جي پهر ۾ مان چوندو آهيان ته ڪجهه اهڙا گيت ڪجهه اهڙا ڪالر اسان جي هن محفل ۾ هجن جيڪي اداس چهرن تي مرڪون وکيرين. اسلام عليڪم. جي وعليڪم السلام جي ادا خوش آهيو. جي مان ٺيڪ آهيان ادي ڪير پيو ڳالهائي. ادا مان شاهده ٿي ڳالهايان ڪراچي گلشن اقبال مان. ادي شاهده فرام ڪراچي ڪهڙا حال آهن خوش آهان چاڪ چڱي ڀلي. خير ادا خير شڪر الحمدلله توهان ٻڌايو خوش آهيو. ڪاٿي ڪاٿي گم ٿيو وڃين ڪاٿي غائب ٿيو وڃين ڀلا. ادا مان گم نه ٿي آهيان توهان جو نمبر ئي نٿو لڳي توهان گم ٿي ٿا وڃو الائي ڪاڏي. اسان جو نمبر اتي ئي آ اسان به اتي ئي آهيون روز شو ڪيون ٿا ڪٿي گم ٿيو مان وڃون. نمبر هڻي هڻي بيهان ٿي ڪوئي کڻي ئي نٿو ڇا هڻبو ناهي بابا الائي نمبر منهنجو بليڪ لسٽ ۾ هڻي ٿا ڇڏين الائي ڇا. هڻبو ناهي ملائبو آهي نمبر. ادا مان نمبر ملائي ملائي ٿڪبي آهيان پوء منهنجو بليڪ لسٽ ۾ هڻي ٿا ڇڏين. بليڪ لسٽ ۾ ڇو هڻندا نمبر توسان ڪهڙي. الائي ڇا هاڻي نمبر نه کڻوس. توسان ڪهڙي دشمني آهي هنن جي ٻڌاء. الائي ادا روز روز ڳالهائڻ تي بيزار ٿي ٿا وڃن تنگ ٿي ٿا وڃن الائي ڇا. بس وا ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ائين ناهي فون بزي هوندو آهي ان جي ڪري توهان کي بزي جي جي ادي. توهان چوندا آهن روز روز نه ڳالهائبو آهي ڪڏهن ڪڏهن ڳالهائبو آهي. مون ڪڏهن چيو آهي. او لاڙ هڪڙي ڀائو کي چوين پيو ته روز روز اهو ڀائو کي چوان پيو نه ڀيڻن کي نه چوندو آهيان اهي ڀيڻون ڀلي روز ڳالهائن. جي جي. ها ها ڀيڻون ڀلي ڳالهائن توهان کي ته سڀ ڪجهه معاف آهي. اسان کي معاف آ. ها ها. پوء نمبر کڻن نه ٿا نه ڀلا ٿوري پوء هاڻ ڇا ڪيان ڪيئن ڪيان تنهنجو فوٽو اچي نمبر ۾ ته پوء چوان هن کي کڻو ڪيئن. ڀينرن جي سفارش ٿوري ته ڪري ڇڏيو. او ڀيڻ منهنجي مون کي خبر ئي ناهي مون کي خبر ئي ناهي ته فون ڪير کڻندو آ ڪيئن کڻندو آ ڪٿي کڻندو آ ڇو کڻندو آ اها خبر ئي ناهي. ٻڌائيندا ته هوندا ئي نه. ٻڌائيندا آهن ته هاڻي فون ٿئي پوء وري اندر آواز ڏئي ڇڏيندا آهن. مان اها فون ڏٺي ئي ناهي اڃا تائين ته اها ڪٿي هوندي آهي اها فون. اچا اها الائي ڪاٿي هوندي آهي خبر ناهي. چلو ڪجهه ٻڌائي ڀلا آئي آهي پنهنجي آواز انداز ۾. ٿورو سهرو ٻڌايان ٿي. ٻڌاء سهرو ٻڌاء سهرو ٻڌاء. تو مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو الا مون کي سامي هڻي ڏي تون ڍارو هو منهنجا ڪانگل آهي قرب وارو الا منهنجا راڻل آهي قرب وارو. واھ واھ. او منڊي تنهنجي او سوا تولو او ملان مارن سان لئه اولو او مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو الا مون کي سامي هڻي ڏي تون ڍارو او منهنجو ڪانگل آهي قرب وارو الا منهنجو راڻل آهي قرب وارو. واھ جي ادا. اها منڊي ڪنهن جي منهنجي تنهنجي. تنهنجي به منهنجي به ٻنهين جي ادا سوا تولي جي منڊي. انهي تي جهيڙو آ وڏو. او منڊي منهنجي سوا تولو ملا مارن سان لهي اولو. او مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو الا مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو او منهنجو راڻل آهي قرب وارو. واه سائين واه زبردست. زبردست ادا اهو جيڪو پراڻو گانو چينل چيل آهي نه انهي ۾ ائين آهي منڊي تنهنجي سوا تولو. اڇا منڊي تون. هاڻي نئين آواز ۾ جيڪي شهنيلا علي جي آواز ۾ آهي نه انهي ۾ آهي منڊي منهنجي سوا تولو. بس پوء اهو شهنيلا علي. شهنيلا علي پنهنجي ٺهرائي. بس پوء اهو شهنيلا علي پان. پراڻو گانو چيل آهي نه انهي ۾ تنهنجي منڊي اٿئي. نه ڪهڙو اهو پراڻو ڪهڙو گانو آهي اهو. اهو به اهو ئي گانو آهي پر پراڻو آهي. ڪهڙو ڪنهن ڳايو هو. هي وري هاڻي شهنيلا علي جي آواز ۾ آهي منڊي منهنجي چيو اٿئي. نه نه پراڻو گانو ڪنهن ڳايو؟ پراڻو الائي ڪنهن جي آواز ۾ آهي پراڻو چيل آهي اڳي ريڊن ۾ هلندو ريڊي ۾ ايندو هو. پوء شهني لال چئي ته منهنجي منڊري منهنجي سوا تولو غلط ڪيائين اهو. ها شهني لال شهني لال وري چيو منڊري منهنجي. پوء شاعري ڦيرائي ڇڏيائين نه معنيٰ. جيڪو اڳ ۾ چيل آهي نه انهي جو منڊري تنهنجي سوا تولو. معنيٰ جيڪو اڳ ۾ هيو ان اهو چوندو هو منڊري تنهنجي سوا تولو ۽ شهني لال جيڪو گانو ڳايو اهو آهي منڊري منهنجي هاڻي اهو فيصلو ڪرائينداسين فيصلو ڪرايون ٿا اهو ڪنهن جي. اهو پراڻو ريڊي ۾ اڳي هلندو هو اسان پراڻا ريڊا ٻڌندڙ آهيون. پراڻا پراڻا ريڊا اسان ٻڌندا هئاسين ها صحيح ڳالهه. ها ٻڌندڙ آهيون پراڻا پروگرام هلندا هئا هنن جا انهي ٻڌندا هئاسين پراڻا سهرا گانا ئي هلندا هيا. چلو مهرباني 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 الله حافظ الله حافظ thank you thank you هلو جي هڪڙي گاني جي طرف هلون پيارو آواز پيارو انداز خوبصورت گيت آهي I hope ته توهان ضرور پسند ايندو ماسٽر منظور جي آواز ڪهڙو آهي هو اک پرينء جي اهڙي جو نهاري ته ماري وار وڏا ڪارا وڃ نه وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. اک پرينءَ جي اهڙي جو نهاري ته ماري. اک پرينءَ جي اهڙي جو نهاري ته ماري. وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. او وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. اک پرينءَ جي اهڙي جو نهاري ته ماري. وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. او وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. چنڊ حسن جي هن کان خيرات ٿو گهري، رڳو ويٺو هجي سامهون جهٽ ٿئي نه پري. چنڊ حسن جي هن کان خيرات ٿو گهري، رڳو ويٺو هجي سامهون جهٽ ٿئي نه پري. هڪ سهڻو وري پاڻ کي سينگاري ته ماري. هڪ سهڻو وري پاڻ کي سينگاري ته ماري. وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. هو وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. سهڻو يار سچو پيار مولا ڏنو آ مون کي، ڀاڳ وارو آهيان کپي ڀلا اڃا ڇا مون کي. سهڻو يار سچو پيار مولا ڏنو آ مون کي، ڀاڳ وارو آهيان کپي ڀلا اڃا ڇا مون کي. سڏ ڪري پنهنجي ڀر ۾ ويهاري ته ماري. سڏ ڪري پنهنجي ڀر ۾ ويهاري ته ماري. وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. هو وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ رات جو خوبصورت پهر آهي هن پهر ۾ ڪوشش اها ئي آهي ته اوهان جون محبتون اوهان جو پيار اوهان جون خوشيون هن پروگرام ۾ شامل رکون ۽ وقت جڏهن نه گذرندو آهي ته پوء سمجهو ته معنيٰ ڪجهه نه ڪجهه زندگي ۾ ٽينشن هوندو آهي ۽ ٽينشنس ڇا جي لاء ٿينديون آهن جڏهن ڪنهن جو اسان کي انتظار هوندو آهي سو انتظار موت برابر آهي ۽ انتظار ڪڏهن ڪرڻ نه کپي ماڻهوء کي جيڪو اچڻو هوندو اهو ٽائيم تي اچي ويندو. السلام عليڪم. وعليڪم السلام. اري مختيار رستماڻي خوش آن. خير دعائون آهن راجا سائين خوش آهيو توهان. مان بلڪل ٺيڪ ٺاڪ تنهنجي دعائن سان تنهنجي سامهون طبيعت ڪيئن آ. ماشاء الله الله سائين جا احسان آهن توهان جون دعائون آهن دوستن جون فرسٽ ڪلاس لڳا پيا آهيون وائي پانڌي ۾. واه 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 اسان کي ڏسو پيا نٿا ڏسو. الله توهان کي ڪيئن نه ڏسنداسين. ها پوء اڄ اسان ڪيئن ٿا لڳون ٿورو اسان جو وزن وڌيو آ نه هاڻي وري. نه وزن توهان جو صحيح آ منهنجي خيال ۾ توهان شروع شروع ۾ ڪوٽي پاتل هيو وري اهو لاهي ڇڏيو. ها يار گرمي ٿوري ان جي ڪري. ها ها. ها پوء هيئن صحيح آ نه هاڻي. ها ائين به صحيح آ رومال به جيڪڏهن هجي ها ڳچي ۾ ته پوء ته ڳالهه ئي ٻي هئي. تنهنجا فيشن تنهنجا فيشن واڙي واه مختيار. هي هاڻي پڇو ٿا ته ڪيئن ٿو لڳان ته ڪجهه ته ٻڌايو. هي هاڻي عمر آ اسان کي فيشن ڪرڻ جي. نه رومال ڳچي ۾ وجهندو مان توهان کي ڪهڙو چيو پنهنجا وڏا ڪيو پنهنجا هي شلوار قميص جيڪو آهي اهڙا پايو جي جلال چانڊيي وارو فيشن هوندو هو نه نه ڳچي ۾ وجهي ڇا مٿي پنهنجو پاڻ کي ٽنگي ڦاسي ڏيان ڇا اڄ ڪلهه ته پيٽرول به گهٽجيو آهي 15 رپيا. نه اهو جي فارسي وارو نه هوندو آهي ٿورو ڳچي ۾ ويڙهبو آهي رومال. نه ڇو ويڙهيان ڇو رومال منهنجي ۾ نظر ڇو آ تنهنجي مون کي اهو ٻڌاء. اهو معنيٰ گهڻن ماڻهن جو انهي ۾ اسٽائيل هوندو آهي. اسٽائيل. اسان جو پنهنجو اهو اسٽائيل هوندو آهي ڪڏهن ڪڏهن. پوء اهو اسان اڳ ۾ اسٽائيل ڪري پراڻو ڪري ڇڏيوسين. ها اهو جيڪو پراڻو جيئن نئون نئون توهان عمري کان موٽي آيا هيؤ انهن ٽيمن ۾ اهو هڻندا هيؤ نه پروگرام. ها ها ها. انهي جي لاء چوان پيو. چلو صحيح آ اسان هڻندا نيڪسٽ ويڪ هڻنداسين رومال. صحيح آ. ها نيڪسٽ ويڪ ۾ رومال هجي جيئن اسان جي فرمائش اها پوري ها تنهنجي فرمائش مٿين هفتي پوري ڪنداسين. ماسٽر منظور نه چوندو آ اڄ ڪارو چوڙو پاء منهنجي فرمائش تي. ها اهو ماسٽر فتح چوندو آ. ها تون دوا نه کاڌي آ ڇا اڄ صفا. نه دوا اڃا ڪونه کاڌي آ مان چيو ڳالهائي توهان سان پوء باقي ته پروگرام ختم ٿئي ته دوا کاوان. دوا کا دوا کا اڄ تون ابتو پيو ڳالهائين رڳو. ها صحيح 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 ٻيو ٻڌايو توهان ٻڌايو. ڇا ٻڌايان جيڪو پڇين اهو توکي ٻڌايان. ڪيئن آ موسم ڪراچي جي؟ ڏاڍي مزي جي آ زبردست اي ون باهر بارش پئي پئي ۽ ٿڌو موسم لڳو پيو آهي ۽ ها رات جو اي سي هيڏي به ماشاءالله هيڏي به ماشاءالله الحمدلله اسان به سوڙ ويڙهه سمهون ٿا. ها ها رات جو اسان اي سي هلايون ڪون اسان وري هيٽ ايڏي ڪلهه ته ايڏي ٿڌ هئي جو آئون معنيٰ ائين امان وري ٽانڊا کڻي آئي نه ٻاهران هيٽر هيو ڪون گهر ۾ ٽانڊا کڻي آئي ان مان چيائين ڀائي اهو جيڪو آهي هٿ سيڪ پوء وري هٿ سيڪياسين مزو اچي ويو. صحيح صحيح. صحيح تون چپ ٿي. اسان وٽ به ائين آ مان چپ انهي جي ڪري ٿو ٿورو سيء پيو محسوس ڪيان. سيء ٿڌ ٿئي ڏند ائين ڪندا. ها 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 ائين سيء ڏند جي ڳياڙي جو ڏڪي. صحيح ڊاڪٽر ويجهو اٿئي پنهنجو يا پري آ گهڻو. پنهنجو ئي ڊاڪٽر رات جو ڪٿي ٿا ملن. بس فون ڪري وٺيس متان ائين ڪم پورو هجي. نه نه سوڙ وجهي سمهون ٿا وري ڪمبل به آهي سيء ته آهي. هل هل صحيح آ صحيح آ صحيح آ سٺي ڳالهه سوپ ووپ ٺاهي پي نه سوپ ٺاهي پي. ها سوپ جي لاء چيو آ سوپ پينداسين هاڻي تيار ٿئي ٿو پيو سوپ. ها ته ڏس هاڻي ڪيڏو ريئلي سچي ٿو ٻڌايان معنيٰ اسان فيل ڪيوسين نه رڳو سياري کي ته مونکي ٿڌ پئي لڳي واقعي. بلڪل بلڪل توهان سائين بلڪل ماڻهو ته اهو ٻڌي اسان جون ڳالهيون چوندا آهي پراڻو ڪو رڪارڊنگ آهي سياري وارو. نه نه ماکي فيل ڪري دماغ جي گيم آ سڄي دادا. ها بلڪل بلڪل مان انهي جي ڪري چوان ٿو نه ته معنيٰ اهو اڄ سيء آ ته زبردست ها اهو ڏس ڪيمرا ڪيمرا هن جي به لڏي پئي ٿي سڄي. ها نه ٿڌ آ نه ڏهين ڏينهن. ها سڄي لڏيس پئي ٿي ٿڌ لڳي وئي هن کي به. ها ها صحيح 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 سائين ٻيو باهه هيٽر کي به چالو ڪرايو. ڪامي جي دوا نه دوا نٿي ملي هتي. دوا ڪانه ٿي مليس. ڪامي جي دوا بند ٿي وئي آهي. گدو ڏي موڪلي ڏيوس. گدو نه ويندو ڪامي اوڪي آ. اوڪي آ. ها بس گانو ڪو ٻڌائيس ڪو تون. مان شعر ٻڌايانس ٿو استاد بخاري جو. ٻڌائيس. دماغ کلي ويندس صفا. ٻڌائيس ٻڌائيس. ڪاڇي قلات وانگر مون زندگي گذاري. ڪاڇي قلات وانگر مون زندگي گذاري، بعضي جهڪون ۽ جهولا، بعضي مزا بهاري. همدرد ٿي وئي مون سان هر چيز هن خطي جي. ٻيلا سڪي سڙي ويا، سنڌو ڌڌڙ اٿاري. واه واه. سڀ ملڪ محل ڪا پر هي ديس دلربا آ. اي هاء اي هاء. گهوري گهوري ڇڏيان بخارا، دادو مٿان بخاري. واه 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 ڪاڇي جي ڳالهه ڪري وئين ها. ها سائين پنهنجو ڳوٺ آ نه ڪاڇي قلات قلات به هڪ شهر آ. ها چلو زبردست مهر گهمائيندي ڪڏهن اسان کي مختيار. انشاء الله اسان جون اکيون آتيون آهن توهان جي ديدار جي لاء رات ڏينهن هليا اچو. ته رات ٿئي ٿي سورج جاڳن ٿا ڏينهن جو اينداسين. جيڏي مهل توهان جي دل چئي هيڏي اسان جي پاسي پرسڪون ۽ امن امان وارو ماحول آ رات جو ڀلي ٻارهين بجي نڪري هيڏي هليا اچو دادو کان اولهه طرف. بس پوء تان ٿڌ ٿوري گهٽ ٿئي ٿڌ ٿوري گهٽ ٿئي ته پوء پروگرام ٺاهيون ٿا. ها ٿوري ٿڌ گهٽ ٿئي ڇو جو ماڻهو کي وٺجي ويندو ٿر سيء ۾. پر سيء صحيح ٿئي نارمل ٿئي موسم پوء توهان هليا اچجو. صحيح آ چلو ڊن آ ڊن آ ٿڌ ٿوري گهٽ ٿئي. ٺيڪ آ مهرباني. مهرباني مختيار مهرباني. مختيار رستماڻي هو اسان سان گڏ گڏ واهي پانڌي کان ڀئي چانهه پيو ته ڀلي پيو آئون گرين ٽي پيو پيان ڇو جو مونکي ٻه مهينا ٿي ويا آهن مان ايڪسرسائز ڇڏي ويو آهيان جم تي وڃڻ ڇڏي ڏنو آهي ٽائيم نٿو ملي گرمي ڏاڍي وڌي وئي آهي ڪم ڏاڍا وڌي ويا آهن ته ان جي ڪري مونکي لڳي ٿو ته منهنجو هاڻي ويٽ وري وڌندو ٿو وڃي ان جي ڪري آئون ڪوشش ڪندم ته هاڻي وري ٿورو ان ۾ سموٿ پنهنجي ان ان ٽائمنگ تي اچي وڃان جيڪا ايڪسرسائز وغيره هي هو اوور آل ٿورو ڊائيٽ تي ماڻهو وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام راجا سائين ڇا حال احوال آ خوش آهيو. سڀ خير سڀ خير توهان ٻڌايو ڇا حال احوال آ ڪير پيو ڳالهائي ڪٿان پيو ڳالهائي. الحمدلله سر ڊاڪٽر حنيف راجا حنيف ٿاڻو احمد خان کان سر. ڊاڪٽر راجا حنيف ڪٿان. ٿاڻو احمد خان ڊسٽرڪٽ ڄامشورو. ٿاڻو احمد خان ڪهڙا حال آهن ڊاڪٽر صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا؟ الحمدلله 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 توهان جو نمبر ته لڳائڻ ڏاڍو ڏاڍو ڏکيو آ. بس ڇا ڪجي اسان اسان کي اسان کي وري ڊاڪٽر نٿو ملي ڊاڪٽر نٿو ملي ڊاڪٽر ملائڻ ڏاڍو ڏکيو آ. سائين ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. ڇا جا ڊاڪٽر آهيو توهان؟ سر مان جنرل. جنرل فزيشن آهيو. جي جي جي. چلو ويري گڊ زبردست welcome ٿا چئون توهان کي دل جي گهراين سان ڀليڪار ڪيئن آهي ٿڌ ٿڌ ڪيئن آهي توهان ڏي. سر ڏاڍي گرمي آهي ڏاڍي گرمي آهي پڇا ئي نه ڪريو بابا ڪوهستان جو علائقو توهان کي خبر آهي نه جبلن جو علائقو ڏاڍي گرمي آهي گرمي جي پڇا ئي نه ڪريو. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. فيل ڪيو توهان فيل ڪيو معنيٰ توهان جي شهر ۾ هينئر سنو فال پئي پئي برف پئي ڪري بارشون پيون پون، ٿڌڪار ٿي ويو آهي، اي سي بند ٿي وئي آهي، گهر ۾ هيٽر چالو ٿي ويا آهن، ٽانڊا، توهان فيل ڪيو، فيل ڪيو، فيل ڪيو توهان کي ٿڌ لڳندي، توهان فيل ڪيو توهان کي ٿڌ لڳندي. ها اها ڳالهه آهي، فيلنگ سٺي هجڻ گهرجي اها ڳالهه آهي پر سر. دل جو موسم سٺو هجڻ کپي، موسم ٻاهريان ته ايندا ويندا، دل جو موسم سٺو ۽ سهڻو هجڻ کپي. اها ڳالهه بلڪل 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 ايبسلوٽلي رائيٽ. ايبسلوٽلي رائيٽ ها اهو ايبسلوٽلي رائيٽ ۽ جيڪو not آهي نه انهي اسان کي خوار ڪيو آهي زندگي ۾ ٻيو ڪجهه به ناهي ها. صحيح ٿا چئو ٻيو خير لڳو پيو آهي توهان خوش آهيو اڄ لڪ توهان جو ڏاڍو پيارو ٿو لڳي پر انهي ۾ جيڪڏهن توهان کي نوروزي پهريل هجي نه تمام نوروزي ڇا هوندي آهي ڪيا هوتي هي نوروزي. نوروزي سينڊل هوندي آهي نه سر. سينڊل آهي نه پاتل. ها سينڊل ته پاتل آهي. لايان ڇا؟ اها پشاوري ٽائيپ پئي لڳي انهي سان گڏ جيڪڏهن نه. ها. ها نوروزي پهريل هجي ان سان گڏ ٻيو ڏاڍي خوبصورت لڳي. الڳ سان ٻڌي اچان ٻيو سينڊل. جي سر. هل صحيح آهي ڀلا صحيح آهي ان نظر ته ڪونه اٿئي منهنجي سينڊل تي. نه نه سينڊل تي نظر. الائي ڊاڪٽر صاحب سڀاڻي جمعو آ مون چيو متان مسجد جي ٻاهران ئي ڪيو وڃي. سڀ سمجهان ٿو آئون سڀ سمجهان ٿو ڊاڪٽر صاحب اڄڪلهه واقعي مريض اچن ڪونه ٿا روزگار آهي ڪونه اهو ئي ڪرڻو پوندو. نه نه مريض ڏاڍا آهن سر موسم لڳي پئي آهي توهان کي گرمي ۾. اڇا توهان جو موسم هوندو آهي ڊاڪٽرن جو اڇا ڊاڪٽرن جو موسم هوندو آهي معنيٰ. ها نه موسم هوندي آهي. سيزن هوندو آهي سيزن ها. ها نه باقاعدي سان موسم هوندي آهي هر شيء جي موسم هوندي آهي. چلو پنهنجي ڳوٺ جي ماڻهن جي خدمتون ڪيو اسان جون دعائون توهان سان گڏ آهن ۽ خوش هجو آباد هجو ۽ منهنجو شو جيڪو جيڪو ڏسي پيو هينئر ۽ جيڪڏهن ڪير مريض آهي گهر ۾ ته سائين ڏي هليو وڃي ۽ سائين ان کان پئسا نه وٺجا جيڪو منهنجي نالي چوي ته. سائين free of cost care of Raja سائين. بس فري آف ڪاسٽ بابا اهو ڪٿي آهي تنهنجي ڪلينڪ دادا. سر ٿاڻو احمد خان ۾. ٿاڻو احمد خان ۾ بابا جيڪي جيڪي هن وقت ڏسن پيا ان ۾. جبلاڻي هائوس جبلاڻي هائوس ٿاڻو احمد خان سر. ها بس اتي ڪلينڪ ڪهڙي پاس پاڙي ۾ آهي توهان جي. سر جبلاڻي محلا آهي اسان جو پنهنجو. جبلاڻي محلا ۾ اٿو ڊاڪٽر صاحب جي ڊاڪٽر حنيف ميمڻ اٿو حنيف ميمڻ. سر حنيف مڱڻهار سر. ها ڊاڪٽر حنيف مڱڻهار اٿو ان ڏي هليا وڃجو جيڪڏهن ڪنهن کي کنگهه به آهي ڪنهن کي گرمي لڳي آهي ڪنهن کي بيماري آهي هروڀرو وري طاقت جون انجيڪشنون وڃي هڻائجوس مفت ۾ توهان کي هڻندو بس چئي ڇڏيومانس. بلڪل بلڪل بلڪل. ڪو شاعري ڪا ٻڌايو ڪو گيت غزل ٻڌايو سائين ڊاڪٽر صاحب. سر بس شيخ اياز جون سٽون توهان جي نانء هن ٿڌڙي رات ۾. واه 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 واه. مون ڏات انوکي آندي آ ٿي تند وڙهي تلوارن سان. واه واه. مون ڏات انوکي آندي آ ٿي تند وڙهي تلوارن سان ٿا ڀاري تنهنجا برج لڏن تون هيڻو آ هٿيارن سان. هم زبردست زبردست sir thank you thank you very much doctor صاحب thank you doctor صاحب اسان سان گڏ هو ڀئي ڊاڪٽر حنيف فرام ٿاڻو احمد خان ٿاڻو بولا خان ته مون ٻڌو آهي پر ٿاڻو احمد خان جو فرسٽ ٽائيم ٽائيم ٻڌو آهي جيڪڏهن ٿاڻي احمد خان جي آس پاس ۾ جيڪي ڏسن ٿا هليا وڃجو سڀاڻي پئسا نه وٺندو ڊاڪٽر سو خير ڪچهريون کوڙ ڳالهيون کوڙ محبتون کوڙ ۽ محبتن جو هڪ هو چوندا آهن نه انداز هوندو آهي اهو اسان جي هن شو ۾ هوندو آهي لائيو وٿ راجا ۾ هوندو آهي ۽ هڪڙي گاني جي طرف ٿا هلون پيارو آواز پيارو انداز آهي سعد علوي جو ان ٽريڪ کي ضرور انجواء ڪجو. او تيڏا حق بڻدائي الله the سون تيڏا حق بڻدائي انجواء this track. اڳ عشق the سيڪڻ دا هو دس چنا ڪي ليڻئي هو سانون رڄ رڄ ويکڻ دا. روي ميري اکيان the ڪول ڊولڻا او منهن پاوين ڪجهه نه تون ٻول ڊولڻا روي ميري اکيان the ڪول ڊولڻا او منهن پاوين ڪجهه نه تون ٻول ڊولڻا مون کي نه موڙي تون دل نه ٽوڙي ڀاوين مينون تون مار مڪا سوئيان وي تيڏا. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار خوش هجو آباد هجو سدا سلامت هجو پنهنجن پيارن سان گڏ هجو ۽ رات جي خوبصورت هن پهر ۾ مون سان گڏ هجو ڇو ته رات جو هي پهر آهي هن پهر ۾ ڪوشش هوندي آهي ته سٺا سهڻا گيت پنهنجي هن شو ۾ مان پلي ڪندو آهيان ۽ اها ڪوشش هوندي آهي ته اوهان جون گهڻي کان گهڻيون لائيو ڪالز پروگرام ۾ شامل رکندو آهيان گرين ٽي آئون پيان پيو هم زبردست السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ خوبصورت گل. خوبصورت گل فرام ٽنڊو. بدين کان. بدين بدين ڪهڙا حال آهن خوبصورت گل خوش ۽ خوبصورت. الله جو شڪر آ الله جا ڪرم آهن. سڏيندا ڇا آهن توکي گهر ۾ خوبصورت يا گل؟ خوبصورت. خوبصورت سڏيندا اٿئي. ها. هر ماڻهو توکي خوبصورت سڏيندو آ. اهو هاڻو چئي نه ٿي سگهان. ڪوڙ ڪهڙو هڻان. ها؟ اهو سوال مون کان نه پڇو. ڇا ڇا؟ چوان ٿي هاڻي ڪوڙ ڪهڙا به هڻان منهنجو گهر وارو مون کي چوندو آ. خوبصورت چوندو آ توکي تنهنجو گهر وارو. ها. چلو ماشاءالله ويري گڊ ٻيو ڇا حال احوال آ ڇا ڪندي آ منهنجي ڀيڻ اڄ اڄ ڪلهه ڇا ڪيو هن؟ اڄ ڪلهه صبح کان وٺي بس گهر جي ڪم ۾ اسڪول گهر جو ڪم. ڪيترا ڪم ڪار ڪيئي؟ ڪم ڪار چانهه ڪاڙهڻ ماني پچائڻ. هر ڪم ڪار ۾ ٻه چار مجبوريون. هر ڪم ڪار ۾ ٻه چار مجبوريون. هڪڙي پيار ۾ هزار مجبوريون. ها هڪڙي پيار ۾ هزار مجبوريون ڇا ڪجي. منظور فقيراڻي جو گانو آهي. ها اهو ٻڌاء ڀلا پنهنجي آواز ۾ انداز ۾. پنهنجي آواز ها ٻڌايان ٿي. ها ٻڌاء. تنهنجون ڳالهيون سڄڻ پئي ڳائينديس، انهي رمز سان روح ريجهائينديس، تنهنجون ڳالهيون سڄڻ وڃي ويهي رهي مون کان ڏاڍو پري، تنهنجي ويهي سري منهنجي ڪانه سري. تنهنجون ڳالهيون سڄڻ پئي ڳائينديس، تنهنجون ڳالهيون سڄڻ. واه واه تنهنجون ڳالهيون سڄڻ پئي ساريندس ها. ڳائيندس. ڳائيندس ڳائي ٻڌاء نه ڳالهيون ڳالهين کي. رمز تنهنجون ڳالهيون سڄڻ پئي ڳائينديس، ان رمز سان روح ريجهائينديس. واه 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 چلو thank you very much خوبصورت سٺو لڳو اڄ به آئين روز ايندي آن ريگيولر ايندي آن سٺو لڳندو آ thank you. خوبصورت گل اسان سان گڏ گڏي وئي فرام بدين ڏاڍو پيارو شهر آهي بدين جو ۽ بدين جا ماڻهو به پيارا ۽ بدين وارا جيڪي جيڪي ڏسن پيا انهن سڀني کي منهنجو سلام ۽ خوش هجو آباد هجو سدا سلامت هجو ۽ اڄ منهنجي دل چوي آئون گانا گهڻا هلايان پاڻ ٿوري گهٽ ڪچهري ڪيون اڄ گرمي ڏاڍي آهي گرمي ۾ جڏهن سستي ٿي ويندي آهي نه ماڻهو کي ته پوء دل چوندي آهي يار بس ڪم ماڻهو جلدي جلدي ڇڏائي ته هي به اسان جو ڪم آهي ته ماڻهو اڄ جلدي جلدي هي ٻه ڪلاڪ گذرجن ته آئون وڃي گهر وڃي ننڊ ڪيان اڄ وڃي ننڊ به ڏاڍي ٿي اچي اڄ ڪڏهن ڪڏهن توهان کي گرمي لڳندي آهي ته پوء رات جو دل چوندي آهي ته وڃي ماڻهو سمهي پئي وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين. عبدالمجيد جوکيو صوبيدار مڪلي. سائين سائين ڪهڙا حال آهن جوکيو صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. دعا دعا الحمدلله توهان خوش آهيو. مان بلڪل ٺيڪ آهيان توهان کي ڀلي ڪار ٿا چئون دل جي گهراين سان. اڄ ڏاڍا سهڻا ٿا لڳو. اڄ ڏاڍو سهڻو ٿو لڳان. جي جي. هونء سهڻو نه لڳندو آهيان. هونء لڳندا آهيو پر اڄ ڪجهه وڌيڪ پيا نظر اچو. اڄ وڌيڪ ڇو معنيٰ ڇا اهڙو اهڙو اڄ ڇا ڇا. اهو ٿورو ڪلر ۾ ڪو سوٽ توهان جيڪو پاتو نه اهو توهان کي وڌيڪ ٿو. ان منهنجي ڪلر کي نکاري ڇڏيو آهي. جي جي ان توهان کي نکاري ڇڏيو. ان ڪري آئون توهان سان هيئن ٿو ڳالهايان. اڄ به ايتري ڪوشش ڪئي نمبر لڳائڻ جي پر نه لڳي هاڻ سمهي وئي. اري ڇو اري وا سمهي پئي. سمهي وئي مون چيو ڳالهائي ته چيو بابا نٿو لڳي بس. بس ڇا ڪجي ڇا ڪجي. ها سمهي پئي آ سڀاڻي امتحان ڇهين بجي اٿڻو آ. ها اها به ڳالهه صحيح آهي ٻيو حال احوال جو ٺٽي جو ڇا موسم ڪيئن آ مڪلي جو. بس ٺٽي جو مڪلي جو موسم صحيح آ هوائون لڳن پيون اسين مٿي پهاڙي تي ويٺا آهيون مڪلي پهاڙي علائقو آ. پر گرمي آهي نه. گرمي ڪجهه گرم هوا آهي پر مقصد گذارو ٿئي پيو هينئر هي ٻه ٽي ڏينهن پکا هلن پيا. هي ٻه ٽي ڏينهن ڏاڍو نوين کان 12. ها هي ٻه ٽي ڏينهن ڏاڍو ٻڌايو اٿن ته هيٽ اسٽروڪ آ ڏاڍي گرمي آ ۽ هن گرمي ۾ ڪوشش ڪيو ته پنهنجو پاڻ کي گهران نه ڪڍو هروڀرو ها جي جي ها ها هروڀرو اس تي نه ماڻهو ٽارزن ٿيندا آهن نه آئون کي ته گرمي ڪجهه ڪندي نه آهي پوء وري پيا هوندا آهن ٻئي ڏينهن اسپتال ۾ ائين ماڻهو کي نه ڪرڻ کپي. عمر تي به اثر هوندو آ. عمر جي به ڳالهه ناهي پر ماڻهو کي پنهنجو احتياط ڪرڻ کپي هر شيء جو. ها پر خاص ڪري نوجوان ماڻهو ئي چوندا هئا اسان کي پرواهه ناهي. ها اڄ مان اهو ڪونه سن بلاڪ هوندو آهي اهو فيس تي هڻي نڪتم سائين توهان سهڻا آهيو تنهنجا خوبصورت رنگ توهان ڪريم ڇو ٿا ميو ڪريم ناهي سن بلاڪ آهي ته پنهنجي اسڪن کي بچائڻ جي لاء وري سن بلاڪ به لڳائيندا ڪيو. جي جي جي. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ٻيو ٻڌاء ڀلا ڇا ٿو ٻڌائين اڄ. ٻڌايان توهان کي هڪڙو. ها هڪڙو ٻڌاء. پراڻو ڪلام ڪلام ٻڌاء جيڪو وڻئي ٻڌاء جانو ٻڌاء. دنيا ڪسي ڪي پيار ۾. هاء هاء هاء. جنت سي ڪم نهين اڪ دلربا هي دل ۾ جو حورون سي ڪم نهين. واه واه. دنيا ڪسي ڪي پيار ۾. جنت سي ڪم نهين. ڪم نهين. تم بادشاهه حسن هو حسن جهان هو. واه واه. تم بادشاهه حسن هو حسن جهان هو جان وفا هو اور محبت ڪي شان هو جلوي تمهاري حسن ڪي تارون سي ڪم نهين. ڪم نهين. يي دنيا ڪسي ڪي پيار ۾. جنت سي ڪم نهين. ڪم نهين. واه. توهان ڀلا ڪنهن جي پيار ۾ پنهنجي زندگي گذاري؟ صرف اسان پنهنجي ئي پيار ۾ پنهنجي زندگي گذاري هاڻ ٻچن سان پيار ڪيون پيا. ها پنهنجي ئي پيار ۾ اها جيڪا پياري آهي اها ڪاٿي آهي؟ جيڪو ٽائيم هو اسان جو اسان ڪنهن جي پيار ۾ زندگي گذاري پر پياري گذريو ان کي 50 55 سال گذري ويا. پياري ڪٿي آهي؟ بس هاڻ اها الائي ڪٿي ڪا خبر ئي ڪانه. ڪٿي معنيٰ ڇا؟ ڪراچي ۾ ڪو مسئلو هو ته. اڇا ڪراچي ۾ معنيٰ توهان الڳ ٿي ويا توهان. نه آئون ته جاب ڪندو هوس گوليمار ۾ رهندو هوس. اڇا جاب ڪندا پوء شادي وادي ان سان نه ٿي؟ نه نه شادي ته پوء ٿي. پوء جنهن سان شادي ٿي اها پياري ڪٿي آهي؟ اها پياري مون سان گڏ ويٺي. اها گڏ ويٺي آهي نه اها هيئن توهان کي هيئن اکيون بکيون ڪونه ڏيکاري؟ نه نه اکيون ڏيکاري ته ڪنهن ٽائيم تي. دڙڪو وڙڪو ڏئي نه؟ نه نه دڙڪو هاڻي ڇا ڏبي ٻار جوان آهن ڏوهٽن پوٽن وارا آهن ڇا دڙڪو ڏبي هاڻي. چلو چلو خوش هجو خيال رکجو پنهنجو الله سائين توهان کي خوش رکي آباد هجو thank you. هو دنيا ڪسي ڪي پيار ۾ جنت سي ڪم نهين. واه سائين واه ڏاڍو زبردست گيت ٻڌايو توهان سٺو لڳو مونکي ۽ ڏاڍا پيارا دوست آهن جيڪي ميسيج به ڪن پيا پر مان ڪوشش ڪندم ته هڪڙو گانو هلائيندم گاني کان پوء توهان جا ميسيج مان پروگرام ۾ شامل رکندم ۽ گاني جي طرف هلون جانو ڇا ٿا هڪڙو گانو پلي ڪيون گاني کان پوء پاڻ هلون ٿا ميسيج طرف ميسيج تمام گهڻا آهن دوستن جا پر ان کان پهريان هڪڙي ڪال وٺي ان کان پوء گاني تي اسلام عليڪم هلو هلو السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام مان گاني تي ويم پئي اهو توکي برداشت نه ٿيو خالد شاهه. راجا ڀائي چاوڙو عبدالرحمان بلوچ. ها ها خبر آ خبر آ مونکي خبر آ جلدي ٻڌاء ڇا آهي. خوش آن خير قرار ٺيڪ ٺاڪ. ها آئون خوش آن خير آ سڀ. ابا ٺيڪ ٺاڪ مزي ۾ طبيعت سيٽ آ. ها سيٽ آ. اڄ يار هڪڙي ڳالهه ٻڌاء. نه ٻڌاء ڇڏيس. اڄ يار اهو ڊريس مان کي وڻي ٿي ڏاڍي. ڊريس توکي وڻي ٿي. ماشاء الله ڊريس بلڪل مان کي پياري لڳي ٿي. تون کي رڳو مون کي هڪڙي ڳالهه ٻڌاء توکي رڳو پرائي چپلن تي ۽ پراون ڪپڙن تي نظر ڇو هوندي آهي. ڀلا هاڻي نظر نه آيو ماشاء الله ڊريس مان کي بلڪل وڻي ٿي الله مان کي ڊريس نصيب پوء پنهنجي وٺ نه بابا پنهنجو اهڙو ڪلر وٺ فوٽو ڪڍي ڇڏ نه فوٽو ڪڍي پوء سڀاڻي ڪپڙن جي دڪان تي وڃ وري پنهنجو وٺي ماڻهو سبرائي. فوٽو ڪڍان هاڻي ڪڍيم هاڻي تنهنجو فوٽو ڪڍي ڪڍيم هڪڙي هر مان ڳالهايان پيو ڊاڪٽر صاحب الائي ڪهڙو ڊاڪٽر هيو انهي سان ڳالهايان پيو ته مان تنهنجو فوٽو ڪڍي وتم. چڱو ڪئي چڱو ڪئي هل هاڻي گانو ٻڌاء جلدي ٻڌاء ڪرائي ضمانت منهنجي. ها ٻڌرايان ٿو گانو ممتاز مولائي جو. ٻڌاء ٻڌاء. خير آ نه. نه خير نه آهي جلدي بس گانو ٻڌاء. خير نه آهي. خير نه آهي. ها والا ٻڌ گانو ٻڌ والا. چوان ٿو خير ناهي ته به گانو. جوڙي هجي ته اهڙي هجي گل گلابن جهڙي هجي گوري هجي ته اهڙي هجي گل گلابن جهڙي هجي جيڪو ڏسي واه واه ڪري جيڪو ڏسي واه واه ڪري جوڙي هجي ته اهڙي هجي، گل گلابن جهڙي هجي. جوڙي هجي ته اهڙي هجي، گل گلابن جهڙي هجي. جيڪو ڏسي واه واه ڪري، جيڪو راجا کي ڏسي واه ڪري. ها جا جاني. هاڻي رکون فون رکون. تنهنجي مرضي هاڻي مان ڪيئن نه ڇا اڃا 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 ڇا انهي انهي گاني کان پوء انهي گاني کان ڇا پوء بچايئي ڇا. وئي گذري وئي خواب هو يا هوا ڪا خبر ئي نه پئي. اهو ڪلام ٻڌرائي روهي the امڙ جي. ڇا ڪئين. ڊوهي ٿي امڙ پنهنجي جي بابا اهو ڪلام ٻڌراء ٻڌراء اڄ مان نه اهو ڪهڙو معنيٰ ڇا ڊوهي ٿئي اهو ڇا آهي اهو؟ اهو بس قرب ۾ چيومانء مڃي نه مڃي هاڻي تنهنجي مرضي. نه من ڇا توکي ڪهڙو گانو ٻڌڻو آ؟ شمن جو هي حسين زندگي وئي. ڪلهه جو هلايو هيم اهو ڪلهه جو هلايو هيم ڪا خبر ئي نه پئي. ڪلهه جو هلايو هيم. ڪلهه هلائي اڄ به هلائي مهرباني ڪري مان ڏسان تون وڃي صحيح طريقي سان ڪنهن ڊاڪٽر واڪٽر کي ڏيکار مون کي نٿو لڳي ته تون بچندين هن دفعي. ٻڌئي تون وڃي ڪنهن صحيح طريقي سان وڃي نه تون مان صحيح ٿو ٻڌايان ڊاڪٽر گانو ٻڌرائي اهو بابا الله کي مزي گانو ٻڌرائي تون پهريان تون حال وال وٺ جن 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 ماڻهن توکي ڊاڪٽر کي ڏيکاريو آهي نه ان کي جواب ڏئي ڇڏيو هوندو ڊاڪٽر تنهنجي لاء. ڊاڪٽر چي الله ڪندو صحيح ٿي ويندين بس ڪل وٺي دوا دوا ووا کاء بابا هي کير وير سان دوا کاء رات جو ڊوز صحيح سان ٺيڪ آ. ٺيڪ آ سائين. خدا حافظ. خدا حافظ بس گاني تي وڃو آئون آئون هاڻ توهان کان ڇا آئون توهان کي ڇا چوان گاني تي وڃو آئون سچي ٿو ٻڌايانو ڪوڙن ڪوڙن واعدن تي اعتبار ڪيم انتظار ڪيم وڃ بس مونکي ناهي ڳائڻو ڳائڻو ئي ناهي هلو. تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي اعتبار ڪيم اعتبار ڪيم ڇو پيار ڪيم. Welcome جي خوش آمديد ڀليڪار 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 اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان محفل ۾ ڀليڪار ۽ رات جي هيء محفل آهي هن محفل جا مور هوندا آهيو توهان توهان لائيو ڪالز ڪندا آهيو توهان ميسيج ڪندا آهيو توهان ڏاڍو سٺو لڳندو آهي مون کي توهان جڏهن شامل ٿيندا آهيو هن محفل ۾ سو ميسيج تمام گهڻا آهن دوستن جا انهن کي به شامل رکڻو آهي ۽ هميشه وانگر ائين ئي شامل رکڻو آهي جيئن شامل رکندو ايندو آهيان. هڪڙي ڪال وٺون ٿا ان کان پوء ميسيج طرف ٿا اچون جي اسلام عليڪم. سائين وعليڪم سلام راجا سائين ڪهڙا حال آهن خوش آهيو سائين ٻيو سڀ خير آ. سائين سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس توهان ٻڌايو خوش آهيو چاڪ آهيو چڱا آهيو ڀلا آهيو. الحمدلله بالڪ جون دعائون آهن اوهان ڀائرن جون دعائون آهن ماشاءالله پروگرام اوهان جو تمام زبردست پيو هلي. مهرباني مهرباني لک ٿورا اوهان جا. جي جي ٻيو سڀ خير لڳو پيو آ. ڪٿي آهيو اڄ؟ اسان به ڪوٽڙي اسان به ڪوٽڙي ۾ ويٺا آهيون. ها. جي جي هي هفتو تقريبن ڪوٽڙي ۾ ئي گذرندو اسان جو. اڇا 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 زبردست زبردست معنيٰ هن دفعي معنيٰ پگهار بچئي نه مهيني جي پوري. ها بلڪل پگهار پگهار بچندي سائين. ها ويلا ٽاربا ته ائين ئي ٿيندو نه سهڻا. جي جي بلڪل بلڪل صحيح ڳالهه آهي اوهان جي صحيح ڳالهه آهي. چلو گڊ هي گڊ هي ٻيو حال احوال جو ڪيئن وقت پيو گذري. الله جا احسان وقت سٺو پيو گذري مالڪ جا ڪرم. چلو ويري گڊ زبردست. اوهان ڀائرن جون دعائون آهن. ڏسو پيا شو يا شو ڏسو پيا نه. جي جي سر بلڪل. بس اها توهان جي ڊيوٽي آهي شو ڏسڻ ۽ توهان کي ڪال ڪرڻ. بس سائين ڇا جي ڪري اسان ته توهان جا ائين سمجهو ته جيڪڏهن ڪال نه ڪيون ته اسان کي پر اها رات اسان جي هاء هاء ۽ توهان جو آواز نه ٻڌان ته مون کي ننڊ نه ايندي آهي سچي ٿو ٻڌايان. بلڪل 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 الله اوهان کي صحت ڏيندو. اهو ٿورو وڌيڪ ٿي ويو ها ها. هڪ هڪڙي انسان جي صحبت ۽ حقيقت ۾ مان توهان کي ٻڌايان ٿو نه ته معنيٰ هڪڙي ماڻهو جيئن معنيٰ هڪڙي سمجهه هڪڙي حسرت هوندي آهي يار مان فلاڻي ماڻهوء سان ڳالهايان. اسان کي اها حسرت آ جيئن اوهان جي ڳالهائڻ جي لاء. قرب قرب انور سائين خوش هجو آباد هجو سدا سلامت هجو توهان جو پيار ۽ محبتون آهن توهان جون ۽ هميشه توهان محبتون ڏيندا آهيو ٻڌايو ڀلا اڄ ڇا ٿا ٻڌايو. جي سر ها. هن محبت جي ميخاني ۾ ماه لقاء محبوب ملي. هن محبت جي ميخاني ۾ ماه لقاء محبوب ملي. هن ناز ڪري جو نيڻ کنيا. پوء نيٺ نهاري ويٺاسين. واه واه سائين واه واه. بي رنگ بهر بره جي بازيء ۾ دل پنهنجي هارائي ويٺاسين. جا آگ به اجهامي وئي هئي سا ٻيهر ٻاري ويٺاسين سا ٻيهر ٻاري ويٺاسين. اس ڪو چين تو ڪرني the فريم اندر بي ٻروچ بيٺا هوا هي. ها ها سائين. جي سائين. چا مهرباني سر زبردست ڪمال ٿي ويو واه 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 واه. قرب قرب لک ٿورا. انور بلوچ صاحب اسان سان گڏ گڏ هيو اڄ ڪوٽڙي کان هونء جهانگارا ۾ هوندو آهي ۽ هميشه ڏاڍيون سٺو سهڻيون سٽون ٻڌائيندو آهي سو محبتن جو ميدان آهي ۽ محبتن جي ميدان ۾ جيڪو جيتريون محبتون ڏيندو آهي اوتريون محبتون اسان پنهنجي دل جي هارڊ ڊسڪ ۾ سيو ڪري رکندا آهيون ڇو ته رات ٿئي ٿي سورج جاڳن ٿا ميسيج تمام گهڻا آهن دوستن جا انهن پيارن کي شامل رکون ٿا محبت جن جي من ۾ سي ميرا ڪيئن ٿين اول سجدو ڏئي الله کي پوء خلق جي خدمت ڪن، سي ڪين ولي ٿين جن جو عشق الله سان، سانول علي ٻگهيو فرام لکو ٻگهيو. Thank you sir thank you very much اوهان شو ۾ شامل ٿيا آهيو ۽ زندگي ڏاڍي ڏکي آ پيارا هڪڙي ڪال وٺنداسين جي اسلام عليڪم. وعليڪم السلام راجا ڀاء ڇا حال آ سمير ڳالهايان پيو. سمير ڪٿان؟ سر ڪرم پور کان ڪلهه توهان ڏي ڪال ڪئي سي. جي جي سمير ڀائي خوش آهيو چاڪ چڱا ڀلا. جي جي سر الله جا ڪرم توهان ٻڌايو راجا ڀاء. مان ٺيڪ آهيان الحمدلله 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 سڀ سيٽ. ٻيو ٻڌايو راجا ڀاء. وقت ڪيئن پيو گذري توهان جو. وقت تمام بهترين گذري ٿو. موسم الله جا ڪرم. موسم ڪيئن آهي. موسم ڏينهن جو گرم آ رات ٿڌي آ. ڪيتري ٿڌي آ. رات مطلب چڱي آ معنيٰ. چڱي آ معنيٰ ٿورو مڙئي ائين سيء به ٿئي ٿو. ها نه ايترو سيء ڪونهي ته معنيٰ ماڻهو کي سيء ٿئي پر مزو اچي اسان وٽ اڄ اسٽوڊيو ۾ سيء پيو ٿئي اسان کي. سر اي سي لڳل هوندي نه هيڏي. ها اها ڳالهه به صحيح آ تنهنجي. اسان وٽ به ٻيو سمير شو ڏسندو آ نه ڏسندو آ؟ سائين بلڪل مان شو ڏسان ٿو ڪم سي ڪم اڄ 45 ڪاليون هيون مان توهان ڏي. 45 ڪالون هيون اٿئي اڄ. بلڪل سر ڪوڙ مان ڳالهائيندس ڪونه ايمانداريء سان 45 ڪاليون لڳليون آهن اها ڪال لڳي آهي وڃي 30 ۽ 30 60 60 ۽ 15 گهڻا ٿيا 65. ايڏيون ايڏيون 65 منٽن ۾ 45 ڪالون ها. بلڪل سر بلڪل. ته 65 منٽن ۾ 45 ڪاليون وڏي ڳالهه آهي سائين. بلڪل سر. اهو ته رڪارڊ ٽوڙي ڇڏيو توهان. بلڪل سر مان ائين ئي بس مان ويٺو هوم مان چيو ڪال توهان ڏي ڪيان ڪيان توهان ڏي ڪال ڪري ڪري بس ڪري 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 مڙئي توکي ويهي ڪري مڙئي ڪال ملي وئي ڪري. ڪال ملي وئي ڪري سر. هل ٻڌائي ڪو گانو ڪري ٻڌائي. سائين صاحب سمي جو گانو توهان کي ٻڌايان ٿو. ٻڌايو. آڌي رات. انڌاريءَ جا آڌي رات انڌاريءَ جا ڄڻ تارا خواب ڪنواريءَ جا ڄڻ تارا خواب ڪنواريءَ جا. ٻيو حال راجا ڀاء؟ اڳيان هل نه اڳيان هل نه ڇو وسري ويا. اڳيان ايترو ياد ڪونهي مڙئي ٻه سٽيون. اهو هو آ نه گانو سپنا. هوءَ منهنجي گوڏي ننڊ ستي هوءَ منهنجي گوڏي ننڊ ستي مون وار سنواريا پياريءَ جا وار سنواريا پياريءَ جا. واه سائين واه واه سائين واه واه سائين واه قرب سائين قرب سڀ سيٽ آ نه ٻيو چلو خوش هجو مهرباني مهرباني ادو اسان سان گڏ گڏ Sumair thank you very much Sumair اوهان شو ۾ شامل ٿيا پاڻ ميسيج طرف ٿا اچون جي ميسيج تمام گهڻا آهن دوستن جا زبير احمد جروار اچي ويو آهي جي زبير چئي ٿو اس ني ڪها شاعري اڌوري هي تمهاري مين ني ڪها جس ڪا عشق اڌورا هو وو الفاظ ڪهان سي لائي هاء هاء ڇا ڪجي ڇا ڪجي راجا ڀائي ڪيسي هو آپ هم آپ ڪي شو ڪو بهت انجواء ڪر رهي هين I am Zubair Ahmed Jarwar from Tando Allahyar thank you very much جي وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ جي توهان ڪير؟ آئون يعقوب ٻانڀڻ پيو ڳالهايان. ادا اسان کي ادي راجا سان ڳالهائڻو آ. جي ها آئون هولڊ ڪجو آئون ڏيانس ٿو فون. جي جي. هيلو هيلو. هيلو. السلام عليڪم. هيلو السلام عليڪم. وعليڪم السلام ادا خوش آهيو؟ آئون خوش آهيان ادي تون خوش آهين؟ ها الله جو شڪر آ ادا. ادي توهان کي ڪنهن سان ڳالهائڻو آهي؟ ادي راجا سان ڳالهائڻو آهي. ادو راجو ٽي وي ۾ اچي پيو ٽي وي سان وڃي ڳالهايو فون ڇو ڪئي اٿو؟ ٽي وي مان نٿو آواز وڃي. نٿو وڃي ته ٽي وي جو آواز ته بند ڪر. او ادي. جي جي ادا. ڀيڻ ٽي وي جو آواز بند ڪر. هلو. ها هلو ادا. ڪير پئي ڳالهائين ڪٿان پئي ڳالهائين؟ ادا اسان ڄامشوري مان ڳالهايان ٿي مان عائشه پئي ڳالهايان. تون ڀيڻ منهنجي عائشه ٿي ڳالهائين ڄامشوري جي هوائن کي پهريان منهنجا سلام ڏي. ادا ڄامشوري جون هوائون اهي رهيون ئي ناهن سلام ڪيڏانهن ڏيان. ڇو توهان وري اندر گهر ورتو آ ڇا؟ نه اندر ته ناهي اسان ٿرمل پاور هائوس ۾ رهندا آهيون. اهو پري يار ڄامشوري جي ڄامشوري جون هوائون هونديون آهن المنظر تي ۽ ۽ ها ان المنظر تي هونديون ڄامشوري ڦاٽڪ تي هونديون آهن ڄامشوري جون هوائون. ها ادا اهو به گهمندا آهيون الله جو شڪر آهي توهان ٻڌايو توهان ٺيڪ آهيو. آئون ٺيڪ توهان رهو ئي بجليء ۾ ٿا ته ڪٿان اتي هوائون اينديون. ٻيو خير آ پهريون دفعو آئي آهين منهنجي ڀيڻ تون شو ۾. ها ادا اسان اڳ ۾ توهان ڏي ڪال ڪئي سين پر توهان جو ٽائيم پورو ٿي ويو هو. اسان جو ٽائيم پورو ٿي ويو هو اسان هن دنيا مان هليا وياسين اسان ٻيو جنم ورتو آ وري. نه ادا نه نه الله توهان کي حياتي پروگرام جو ٽائيم چيو منهنجي ڀيڻ پروگرام جو ٽائيم پورو ٿي ويو تون توهان جو ٽائيم پورو ٿي ويو هينئر ئي تو منهنجو ٽائيم پورو ڪري ڇڏيو. نه ادا نه نه الله توهان کي خوش رکندو توهان کي اهو ڪپڙن جو رنگ ته ڏاڍو ٺهي پيو. ڏاڍو ٺهي پيو نه ها اڇا مان وري ڏاڍو اڄ انڪمفرٽيبل آهيان اڄ مون کي معنيٰ سمجهه ۾ ئي نٿو اچي ته هي وڳو ڪيئن آهي پوء هي وڳو ڇا ساڙي ڇڏيان گهر وڃي ڇا؟ جي ادا. گهر وڃي ساڙي ڇڏيان هن وڳي کي ڇا؟ نه نه پايو ڏاڍو سٺو پيو لڳيو. ها صحيح پائي ته ويٺو آهيان اڃا اڃا ڪيترو پايانس. نه نه ماشاءالله توهان کي ڏاڍو سٺو پيو لڳي. ها مهرباني ادي مهرباني مهرباني الله سائين خوش رکي تون به اهڙو وڳو ٺاراهجان ڀيڻ پنهنجي لاء. چلو ٺيڪ آ. ٺيڪ آهي. پوء توهان مون کي ڪٿان ڏسندو؟ ها آئون توکي پنهنجي دل جي اکين سان ڏسندس تون فون ڪري مون کي ٻڌائجان ته مان اهڙو وڳو پاتو اٿم جيڪو تو پاتو هيو. چلو صحيح آ ادا ٺيڪ آهي. اڇا شو سٺو لڳندو آهي يا مڙئي ائين اڄ وڳي جي تعريف ڪئي بس اچي. نه ادا اسان توهان کي شوق سان ڏسندا آهيون. اکين سان اکين کان ڪونه ڏسو شوق سان ڏسو. ها شوق سان ڏسندا آهيون انتظار رهندو آهي ڪڏهن خميس ٿو اچي اسان ادي جو شو ڏسون. منهنجو شو روز هلندو آهي تون خميس تي ڏسندي آهين رڳو. اڇا مون کي روز جي ناهي خبر. ڏاڍي ڪئي ڀيڻ الا. سومر، اڱارو، اربع، خميس هفتي جون چار راتيون منهنجو شو ايندو آ. چلو پوء اهو اسان چارئي راتيون اوجاڳو ڪري توهان کي ڏسنداسين. اوجاڳو ڪري آئون ڪهڙو ٽين بجي رات جو ايندو آهيان ته اوجاڳو ڪري. ادا ڇو جو اسان ساجهر سمهندا آهيون نه. ساجهر سمهندي آهين معنيٰ شام جي ماني پچائي ستين بجي سمهيو پئين. سمهي پوندا آهيون. بس ادي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. چلو thank you very much اوهان شو ۾ شامل ٿيا ڪو گانو وانو ٻڌائيندينء؟ گانو آهي منهنجو ڀائٽيو آهي سعودي ۾ ذاڪر حسين مشوري. ان لاء ٿورا ٻه ٻول ٻڌائيندس وڌيڪ نه. ٻڌائي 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 ٻڌايو. او پرديسي پيارا او خيرپور وارا او پرديسي پيارا او خيرپور وارا او رات رهي وڃ هڪ ڏاڍي لڳي آ سڪ ڏاڍي لڳي آ سڪ اهو ئي ادا بس ايترو ئي چوڻو هيو. عشق تون ڄامشوري جي وري سلام خيرپور وارن کي ڇو؟ ڇو جو ادا مان آهيان خيرپور جي شادي منهنجي ڄامشوري ۾ ٿي آهي. اڇا اڇا ماشاءالله چلو الله سائين توهان کي خوش رکي ادي خوش هجو آباد هجو دعائن ۾ ياد رکجو. الله سائين توهان کي خوش آباد رکندو. چلو مهرباني مهرباني خوش هجو آباد هجو thank you Tata الله حافظ. ادي اسان سان گڏ گڏ هئي فرام ڄامشورو ڏاڍي پياري ڀيڻ هئي ۽ اسان جي محفل ۾ آئي ڏاڍو سٺو لڳوس پهريان اچي منهنجو آواز ڪونه سڃاتائين اسان کي ادي راجي سان ڳالهائڻو آهي ادي راجي وري پنهنجو آواز بٽائي ڳالهايو هاڻي اهو سڄي ڪال وري پنهنجي رپيٽ ۾ ٻڌجانء ۽ ڏسجانء رپيٽ ۾ هلندو به شو ۽ يوٽيوب تي اپلوڊ به ٿيندو so thank you thank you very much اوهان شو ۾ شامل ٿيا گاني تي هلون دوست. هلو جي خوبصورت گاني طرف پيارو آواز پيارو انداز ۽ گانو ڪنهن جو آهي گانو آهي اسان جي پياري پياري دوست پياري فنڪار جو ۽ فنڪار جو نالو آهي ناهيد علي ۽ ناهيد علي چئي ٿي مو منهنجي دل جا سهارا هلي آ وڃ هلي آ. اچڻ جو عجيب ڪو مون تي قرب ڪيو. ملڻ لاء تنهنجي ماندو من ٿيو. ساهه سڪي ٿو سڄڻ کي. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني کي دل جي گهراين سان. پڇيم هن کان ڪامي ڪامي ڪون بات ڪر رهي هي منگيتر ري ڀئي بلوچي ۾ ها اڇا هو ته سرائيڪي ڪلهه جيڪا منگيتر هئي اها سرائيڪي ۾ پئي ڳالهائي اڇا ڪامي ڀئي همارا ڪيمرا مين هي اس ڪي تين منگيتر هين اب پتا نهي ڪس سي شادي ڪريگا ڇا ڪجي ڇا ڪجي خير جي 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿيندو وٺون ٿا هڪڙي ڪال السلام عليڪم. وعليڪم السلام ڪيئن آهيو ادا راجا. بلڪل ادي ٺيڪ آهيان مان الحمدلله ڪير پيو ڳالهائي. مان يشفين ڳالهايان پئي سکر مان. يشفين هلو نالو وري ٻڌائجو. يشفين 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 ي زبر ي شين زبر شي في في ن نون يشفين کي welcome ٿا ڪيون اسان. Thank you ڇا ڪندي بلڪل ادي ٺيڪ آهيان ڇا ڪندي آهي منهنجي ڀيڻ يشفين. مان گهر ۾ هوندي آهيان هائوس وائيف آهيان. اسان وري ڪهڙو روڊ تي هوندا آهيون اسان به گهر هوندا آهيون پنهنجي سڀ ڪو گهر هوندو آهي. پر هينئر ته توهان شو ۾ آهيو نه. ها هينئر آئون شو ۾ آهيان اها ڳالهه صحيح ڪئي چلو اڇا welcome ٿا ڪيون توهان کي پهريون دفعو آيا آهيو اسان جي شو ۾ ڀيڻ. نه مان پهريان به ڪال ڪئي آهي پر ڪافي ٽائيم پهريان. ڪافي ٽائيم پهريان توهان جو نالو پهريان به يشفين هيو. جي ها. الحمدلله ٺيڪ آهي چلو مون کي وري ٿورو وسري ويندي آهي ويسارو آهيان آئون ڏاڍو. ها ظاهر آهي توهان جا هيڏا سارا ماڻهو آهن توهان ڪيئن ٿا ياد رکي سگهو سڀني عمر کي. عمر عمر جو وري وڏو مسئلو آهي عمر وڌي وئي آهي هاڻي 40 ڪراس ته ماڻهو پوء ويسارو ٿو ٿي وڃي. بس پوء توهان جو ڏوهه ئي ڪونهي ڪو صحيح ٿا وڃو توهان بلڪل. ڇا ڪجي ادي ڇا ڪجي چلو welcome ٿا ڪيون توهان کي ڀليڪار ٿا ڪيون دل جي گهراين سان پنهنجي هن خوبصورت محفل ۾ توهان جو هسبينڊ ڇا ڪندو آهي. هسبينڊ منهنجو انجنيئر آهي ورڪس ۽ سروسز ڊپارٽمينٽ ۾. اڇا ويري گڊ پوء اسان کي به ڪو مڙئي ڪيڏانهن ٺيڪو بيڪو وٺي ڏيو. توهان کي ڪهڙي ضرورت آ. ها اهو ورڪس اينڊ سروسز وڏو زبردست ڊپارٽمينٽ آهي. جي بلڪل ۽ مان پاڻ جيڪو آهي جاب به ڪندي آهيان. ها ڇا ۾؟ مان بيگم نصرت ڀٽو وومن يونيورسٽي ۾. چلو ويري گڊ زبردست زبردست هاڻي مونکي ياد آيو ياد آيو توهان ڳالهايو مون سان. ياد آيو نه. ياد آيو ياد آ ياد آ اڃا مون کي ياد آ ها. ٺيڪ آهي الله ڪندو توهان کي هميشه ياد رهندو. چلو thank you. ۽ وقت کان وقت مان توهان ڏي ڪال ڪندي رهندس. ڳالهائي توهان وساري ٿا ڇڏيو ٻه ٽي سالن کان پوء وري ڪال ڪئي آهي. بس بزي ايتري هيس اڄ ويٺي هيم توهان جو شو ڏسان پئي دل چيو توهان سان ڳالهايان. اسان جو شو سٺو به لڳندو آهي يا ائين توهان جي دل چيو ته توهان ڳالهائي ورتو. اڇا مصروفيت ايتري آهي ٽائيم ڪونه هوندو آهي سچي ڳالهه ٻڌايان پر ڪڏهن ڪڏهن اگر ڏسندي آهيان ٽي وي ته پوء توهان جو شو ضرور ڏسندي آهيان. Thank you very much thank you very much Yashfeen صاحبه ڏاڍو سٺو لڳو توهان جو ڳالهائڻ ڪجهه گانو شانو ٻڌايو ڀلا گنگنائي پنهنجي آواز ۾. گانو مان توهان کي ڪونه ٿي ٻڌايان گانو ڳائڻ ئي ڪونه ايندو آهي مان توهان کي ٻڌايان ٿي هڪڙو شاهه عبداللطيف ڀٽائي جو بيت. واه واه ٻڌايو. الا کر جئن مدي جني جي من ۾. الا کر جئن مدي جني جي من ۾. اسان ۽ پرين جون اميدون پسن، تنهان پوء مرن سڙي انهيء سور ۾. واه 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 سبحان الله ڇا ڳالهه ڪجي زبردست ڪمال ڪمال ڪر دتا سکر والو ني آج ڪمال ڪر ديا ڀائي. ڪاٿي ڪمال ڪٿي ڪندا آهن سکر واسي. سکر وارا ڪمال ڪري ڇڏيو اڄ ڪمال ڪري ڇڏين اسان. سکر اسان جو گرم علائقو آهي گرم ماڻهو جي اسان اسان جي فليٽن مان ڇتن تان برف به ٿي ڪري ٻڌو توهان جو گرم آهي اسان هتي ڏاڍا ٿڌا ويٺا آهيون اسان به گرم ۾ آهيون هينئر. هلو الله صحيح ڪندو هميشه ٿڌاڻ ۾ هوندو. Thank you thank you very much سٺو لڳو توهان جو اچڻ سٺو لڳو thank you thank you الله حافظ يشفين فرام سکر ڀئي دلاور جمالي اسان سان گڏ آهي تون ڇا اشارا ائين مٿي ٽريفڪ ۾ هوندين يا پهريان ها جي. دل راتو ڪو بلڪ جئي. مهرباني دلاور زبير احمد جروار thank you very much ۽ Sanwal Ali Bughio آهي راجا ڀاء سونگ پنهنجي آواز ۾ اسان جي نانء ڪجان حاضر سهڻا مير هادي مون سان گڏ آهي جي مير هادي لکيو آهي ته دل نٿي لڳي ڇا ڪجي ڇا ڪجي ڪوئي ناهي سڳي ڇا ڪجي ڇا ڪجي ارمان اڌورا کڻي جيان ٿو جڳ ۾ سدائين آهيان ڪاري وڳي ڇا ڪجي ڇا ڪجي روز سپنا ڪوئي کڻي آهي ويندو، ايئن هر ڪوئي ٿو ٺڳي، ڇا ڪجي، ڇا ڪجي. آئون وسري ويس زماني کان، گاڏي مير، سڀ ڪو مون کان آهي اڳي، ڇا ڪجي، ڇا ڪجي. واهه سائين واهه، ڇا ڪجي کي واهه جو تو هتي يوز ڪيو آهي دوست. يي نيو شاعري هي اسي ريڊي ڪرو وو ڪينسل ڪرو پليز. مير نصرالله گاڏي فرام لاڙڪاڻا. اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ راجا ڀائي گلريز علي چانڊيو لاڙڪاڻي کان. اري دوست خوش آهين چاڪ چڱو ڀلو. الله جو شڪر آ پيارا دعائون توهان جون الله سائين جا لک احسان توهان ٻڌايو مٺا. بلڪل ٺيڪ ٺاڪ ڇا حال آهي لاڙڪاڻي جو؟ لاڙڪاڻو من لڳو پيو آ الله سائين جا احسان الحمدلله گرميون ٿي ويون آهن موسم گرم. جي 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 توهان ڏي گرميون ٿي ويون آهن اسان ڏي ٿڌ پئي پئي. بلڪل توهان ڏي به گرمي آ موسم ته هاڻي موسم آ بلڪل پر ائين مطلب پنهنجي علائقي جي ڳالهه ڪجي ته ها پنهنجي علائقي جي گرمي ڏاڍي ٿي وئي آهي واقعي ڏاڍي گرمي ٿي وئي آهي. ها راجا ڀائي بلڪل گرميون آهن ۽ هر موسم جو پنهنجو پنهنجو فائدو آ فصلن جي حساب سان ته الله سائين جا احسان آهن اسان کي ٽي چار موسمون ملن ٿيون. شڪر آ مالڪ جو شڪر آ شڪر آ. جي ها. ٻيو خير لڳو پيو آ گلريز. الله سائين جا احسان مٺا. گهڻي ڏينهن کان پوء آيو آهين ڪاڏي وئين هئين؟ بس راجا ڀائي هتي ئي توهان جي بادشاهيء ۾. اسان جي بادشاهيء ۾ هجين ها ته روز اچين ها. بس انشاء الله هاڻي روز اينداسين. چلو thank you very much ٻڌائي ڀلا ڪجهه پنهنجي آواز انداز ۾. جي ها منهنجا دوست شو ڏسن ٿا انهن کي مان سلام ڏيڻ چاهيندس ادا عابد علي چانڊيو شو ڏسي ٿو ان کي کوڙ سارا سلام. ڇو فون نه پئي کنيئي يا؟ ها بس فون نه پئي کنئي ڏسي پيو توهان جو شو ادا عابد علي چانڊيو مان چيو ان کي ٿورو ياد ڪيان ڀلا. ها بس صحيح آ ٺيڪ آ اوڪي ٻڌائي ها ٻڌائي ٻڌائي. هو متان مون کي دل تان لاهي ڇڏين متان مون کي دل تان لاهي ڇڏين هي رومال ٻڌي ڇڏ وارن ۾. هائي هائي. هو منهنجو ڪوئي نه ٿي ٻيو تو کان سوا مون کي ياد ڪجان پنهنجي پيار ۾. واه. هي رومال نه ٿئي منهنجو ساهه اٿئي ان ڳالهه جو الله گواهه اٿئي. واه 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 سائين واه واه سائين قرب قرب thank you thank you thank you دادا گلريز چانڊيو هيو فرام ڪٿان لاڙڪاڻي مان خادم لغاري آهي مهرباني خادم زاهد علي ٽالپور مون سان گڏ آهي زاهد علي ٽالپور لکيو آهي ته وقت رهتي هم نه سڌري وقت رهتي هم نه سڌري وقت ني اپني قدر سکا the جسي هم زياده وقت ديا ڪرتي ٿي وقت آني پر اسي ني هي اپني اوقات دکا the Zahid Talpur from Sehwan Sharif ڇا ٿي وئي دوست اهڙا ڪهڙا شعر ٻڌائي. ملڪ سمير مون سان گڏ اهي. راجا بابا مان سمير هيلو ڪردو ادا هيلو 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 تون چاهي تو تجهي فون the دون مين ٺيڪ آ ملڪ سمير کي ڀليڪار ۽ رضو جاني مون سان گڏ آهي چئي ٿو تو ملا هي تو يه احساس هوا هي مجھ ڪو ڪي ميري عمر محبت ڪي ليي ٿوري هي. تون ملا هي تو يه احساس هوا هي مجھ ڪو. واه واه اڇا جي هي آهي شمشير پرهيار لکي ٿو ته ڪڀي خود خود ڪڀي خود پي ڪڀي حالات پي رونا آيا ڪڀي خود پي ڪڀي حالات پي رونا آيا بات بگڙي تو هر اڪ بات پي رونا آيا هم سمجهي ٿي ڪي هم ڀول گئي هين انڪو ڪيا هوا آج يه ڪس بات پي رونا آيا. واه واه ڪون روتا هي ڪسي اور ڪي خاطر اي دوست سب ڪو اپني هي ڪسي بات پي رونا آيا اشفاق احمد پرهيار ٽنڊو محمد خان ڀاء ڪهڙا حال آهن توهان جا ڀاء پنهنجي آواز ۾ گانو ٻڌايو ٿو اچي محبوب منهنجو سهج کي سينگاريو السلام عليڪم السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ. راجا بيٽا مان مسز احمد علي سادي ٽائون کان ٿي ڳالهايان ڪراچي مان. Mrs Ahmed Ali from Sadi town Karachi ڪهڙا حال آهن خوش آهيو. ها بس بيٽا هلون ٿا. امڙ منهنجي خوش آ. توهان خوش آهيو بيٽا. آئون بلڪل ٺيڪ ٺاڪ آهيان شو ڏسو پيا منهنجو. الله خوش ڪندو هميشه آباد رکندو. مهرباني مهرباني شو ڏسندا آهيو منهنجو. ڏاڍي شوق مان. شوق مان ڏسندي آهين ڇا سٺو لڳندو آهي منهنجي شو ۾. هر توهان جو ڳالهائڻ توهان جو کلڻ توهان جون ڳالهيون بس انتها ٿا ڪرايو انسانن کي هڪڙي ڏکايل انسان کي به توهان کلايو ٿا توهان جي وڏي وڏي مهرباني. نه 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 بس مان رات جو مڙئي پنهنجو ائين حال وال ڪندو آهيان پيو ڪڏهن ڪڏهن گرمي لڳندي آهي ڪڏهن ڪڏهن سيء لڳندو آهي پوء بس پيو ماڻهو. ها اهو ته آهي بيٽا گرمي ۾ گرمي لڳندي سيء ۾ سيء لڳندو هي ماڻهو چون گرمي ظاهر آهي سڀ کي انجواء ڪرڻو آهي سردي ۾ سردي کي گرمي ۾ گرمي کي انسان سڀ کي انجواء خوش رهي هر ڳالهه ۾ خوش رهي. توهان جي دل جو موسم مان چوندو آهيان دل جو موسم سٺو هجڻ کپي دل جو موسم سٺو آهي ته پوء هر شي اوڪي آهي. ڳالهه ته اها آهي. چلو ويري گڊ پهريون دفعو آيا آهيو منهنجي شو ۾. ها بيٽا اڳ ۾ ڪئي هيم مان فون. توهان جي خالد صاحب کنئي هئي وري چيائين ته بريڪ تي آ. باقي مان پوءِ توهان سان نه ڳالهائي سگهيم، باقي اڄ توهان سان ڳالهايو آهي، الائي ڪيئن لڳي وئي آهي، مان سالن کان توهان جي فون ائين پئي ڪندي آهيان، پئي ڪندي آهيان پر ڪونه لڳندي آهي. اري ڇا ڪجي ڇا ڪجي. سال ٿي ويا آهن تقريبن، پوء آئون ٻئي چينل تي روز سڏ ڪندي مانو. اڇا چلو چلو. بس نه لڳندي نصيب آ. اڄ لڳي وئي توهان جي ڪال. ٻيو سڀ خير لڳو پيو آهي الحمدلله توهان جون بس دعائون آهن ۽ سعدي ٽائون ته ڏاڍو سٺو علائقو آهي ۽ ٿڌڪار هوندو هوا بوا رات جو کلي ويندي آهي اوڏانهن ان پاسي. ها چلو گڊ آهي ڪو ڪو ڪجهه. گانا ته ٻڌايو نه گانو ته ٻڌايو نه پنهنجي آواز ۾. ڪهڙو گانو ڪهڙو گانو ٻڌايان. ڪهڙو به ٻڌاء. امڙ وارو ٻڌايان. ها ٻڌاء. هو منهنجي مٺڙي اما، منهنجي پياري اما، منهنجي مٺڙي اما، منهنجي پياري اما، گهور تو تان وڃان، تو تان صدقو ٿيان، او اما، هو اما، هو اما، منهنجي مٺڙي اما. منهنجي جيجل اما. ٺيڪ آ اما. الله بيٽا هر هميشه خوش رکندو آباد رکندو هر هميشه ائين ئي کلندا رهندو ائين ئي خوش هوندو الله نيڪ اولاد ڪندو الله هر هميشه آباد رکندو. آمين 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 قرب امڙ قرب ايندي ڪر. ان ماء کي به مون کي به دعا ڪندا ڪريو. الله سائين توهان کي خوش رکي آباد هجو ائين ئي ٽهڪندا رهو مهڪندا رهو قرب. بس thank you بيٽا. الله حافظ الله حافظ آنٽي الله حافظ امڙ اسان سان گڏ گڏ هئي ڀئي Mrs Ahmed from Sadi town Karachi پهريون دفعو ڏاڍي خوشي ٿي مونکي ريئلي ڪافي اهڙا ماڻهو هوندا جيڪي مون سان ڳالهائي نه سگهندا هوندا يا ڪافي عرصي کان نمبر ملائيندا هوندا نمبر نه لڳندو هوندو انهن سڀني کي منهنجو کوڙ سارو پيار کوڙ ساريون محبتون کوڙ ساريون منهنجون امڙيون ڏسنديون هونديون منهنجو انهن ڪنهن وٽ اهو هوندو آهي ته فون ڪير ملائي ڏيڻ وارو نه هوندو آهي ته انهن سڀني کي کوڙ سارو پيار. توهان ڏسو پيا اهو ئي منهنجي لاء ڪافي آهي ۽ مان اهو چوندو آهيان زندگيء ۾ ته زندگي ۾ جيڪڏهن توهان کي ڪجهه کٽڻو آهي زندگيء ۾ جيڪڏهن توهان کي ڪجهه ڪرڻو آهي ته اهي جيڪي اسان جون امڙيون آهن اسان جون جيڪي پياريون جيڪي بزرگ آهن اسان جا انهن جون دعائون کٽيو ۽ انهن جي نظرون جيڪي هونديون آهن اهي اهي ئي ڪمال هونديون آهن اهي ئي دعائون هونديون آهن. آئون پنهنجي گهران نڪرندو آهيان پنهنجي امڙ منهنجي ڏسندي ايندي آهي آئون چوندو آهيان فقير هلي. معنيٰ ائين امي ٽاٽا ڪندو ويندو آهيان. ڏاڍو ان وقت معنيٰ هڪڙو وقت اهو ڏاڍو خوشي وارو وقت هوندو آهي، مزي وارو وقت هوندو آهي ۽ ڪڏهن ڪڏهن آئون رات جو ليٽ ئي ويندو آهيان ته امان سمهي پوندي آهي پر صبح جو امان جو ديدار ٿيندو آهي ته ائين ئي جيڪي منهنجون امڙيون هن وقت مون کي ڏسن پيون انهن سڀني کي اها ئي گذارش آهي ته بس ڏسندا آهيو بس دعائون ڪندا ڪيو خوش هجو. وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ راجا، آئون پئي ڳالهايان عمرڪوٽ مان، مان پئي ڳالهايان عمرڪوٽ مان. مان پئي ڳالهايان عمرڪوٽ مان، مان پئي ڳالهايان، نالو توهان جو مان پئي ڳالهايان آهي؟ جي جي منهنجو نالو آهي بس عمرڪوٽ مان ڳالهايون پيا، توهان جي شو ۾ ڳالهائيندا رهندا آهيون هميشه ۽ آيا به هئاسين 23 مارچ تي. اڇا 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 توهان اهي آهيو جيڪي منهنجي دمادم سنڌ ۾ آيا هيو. جي جي دمادم ۾ آياسين بلڪل ۽ تمام سٺو پروگرام ۾ انجواء ڪيوسين ۽ ڏٺوسين. اڇا راجا پٽ اڄ ته ڪپڙا واقعي توهان کي سٺا پهريا پيا آهن ۽ ڪهڙي سنڌي ماڻهن جو ويس ته اهو ئي هوندو آهي سٺا پيا لڳو ماشاءالله تنهن ڪري مون فون ڪئي آهي خاص طور تي. Thank you thank you اصل ۾ خبر ڇا آهي منهنجي جيڪا پسند جا ڪلر آهن اهي ٻه ڪلر آهن هڪڙو بليڪ ۽ اڄ ٻيو وائيٽ وائيٽ ۽ آف وائيٽ اهي ٽي ڪلر آئون گهڻا پائيندو آهيان ڪافي اهي ئي پائيندو آهيان ته اڄ مان جيئن صبح اٿيم ته لائيٽ وئي اي لائيٽ وئي خير فون تي ڳالهاء وري سڀاڻي ڏسجين. هڪڙو هڪڙو نه نه بي بي هڪڙو منٽ اچي وئي پٽ ها اچي وئي اچي وئي هڪڙو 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 ته لائيٽ فون لائيٽ تي ٿوري ئي آهي. ها اچي وئي بي هڪڙو منٽ او اما تون فون تي ڳالهاء فون ته لائيٽ تي ٿوري ئي آهي فون. هيلو. ويچاري هن کي لڳو ته هي فون به لائيٽ تي آهي ۽ فون به جيڪو آهي سو لائيٽ وئي هلي ته وري فون تي ئي معنيٰ امان ڇا آهي ڀلا هي ڪيئن زندگي گذرندي ڪيئن ڪچهري ڪنداسين ڪيئن وقت گذارينداسين فون ته هلي پئي نه فون تي تون ڳالهائي وٺي آ نه بس هن کي سڀاڻي وٺنداسين سو خير thank you very much امڙي هئي اسان سان گڏ گڏ ها ۽ ميسيج ڪجهه پڙهي ٿو وٺان مان دوستن جا پيارن جا دل وارن جا. شڪيل ڀٽي مهرباني توهان جي ادا اوهان پروگرام ۾ شامل ٿيا عابد حسين آگرو کي سلام ادا خوش آهيو عابد thank you very much Mir Mukhtar Agro Saqib Agro Sarfraz Agro نئون ڳوٺ سعدي موساڻي کان مهرباني سهڻا. خوش هجو، آباد هجو، سدا سلامت هجو. امام بخش اسان سان گڏ آهي، امام بخش ٽالپور فرام سيوهڻ شريف. ادا ڇا حال آهي؟ مان به حال ٺيڪ آهن. اس زماني ۾ مطلب ڪي ياري، مطلب ڪي دوستي اور مطلبي لوگو ڪا دور هي، دور هي. اس زماني ۾ سچي دوست اور پيار ڪي لوگ ساٿي ڪهان، هر ڪوئي پئسي ڪا يار هي. ڇا آهي، ڇا ٿيو اٿئي دوست، اهڙا اهڙي ڪهڙي پوئٽ، ڇا ٿيو اهڙو؟ دلاور جمالي مهرباني. هم آخري سانس تڪ يار تيري هي هين، دل پر ساري اختيار تيري هي هين، تم آئو تو نيند نهين آتي هي، نيند آ جائي تو ساري خواب تيري هين. ڇا ٿو چئين؟ چلو جي پروگرام جو وقت هاڻي پنهنجي پڄائڻ تي پهچي چڪو آهي، مان وٺندم هاڻي اوهان کان اجازت. انشاء الله زندگي، قسمت ۽ طبيعت ساٿ ڏنو ته وري پاڻ ملاقات ڪنداسين منڊي تي انشاء الله. سو پنهنجو کوڙ سارو خيال رکجو ۽ دعائن ۾ ياد رکجو. گرمين کان پنهنجو پاڻ کي بچائجو. ضروري غير ضروري چوان ٿو، غير ضروري پنهنجي گهرن مان نه نڪرو، ٻارن کي نه ڪڍو. اسڪول مان جڏهن ٻار اچن ته انهن کي وري ٿورو مطلب انهن کي چئو ته هو شاور واور وٺن ۽ آرام سان ٻارن جو خيال رکو. گهر ۾ جيڪي بزرگ آهن انهن جو خيال رکو، ڇو ته موسم چينج ٿيندي آهي ته پوء طبيعت به چينج ٿيندي آهي. اسان پنهنجو پاڻ کي گهڻو ڪري مطلب ٽارزن سمجهندا آهيون. اسان چوندا آهيون نه خير آهي، اي سي مان نڪري وري اس ۾، اس مان نڪري وري اي سي ۾، پوء ٻئي ڏينهن وري پاڻ کي ڊرپ لڳي پئي ويندي آهي، ابا ڇا ٿيو، ابا هيٽ اسٽروڪ ٿيو، ابا گرمي لڳي وئي، ابا گرمي پنهنجي ڪري لڳي نه. سو پنهنجو خيال رکو، پنهنجي گهر وارن جو خيال رکو، پنهنجي ٻچڙن جو کوڙ سارو خيال رکجو ۽ مون کي دعائن ۾ ياد رکجو. انشاء الله ملاقات ٿئي ٿي وري سومر تي. ويندي ويندي سٺو سهڻو گيت آهي آفتاب فتح جي آواز ۾. جو ڏينهن رات چڪوريء وانگي، ڀيرا ڏئي ڀنڀوريء وانگي، هوء اچي پئي، هوء اچي پئي. Love you all, good night, take care, الله واهي. جو ڏينهن رات چڪوريء وانگي، ڀيرا ڏي ڀنڀوريء وانگي، هوء اچي ٿي، هوء اچي ٿي، اچي ٿي، اچي ٿي. جو ڏينهن رات چڪوريء وانگي، ڀيرا ڏي ڀنڀوريء وانگي، هوء اچي ٿي، هوء اچي ٿي، اچي ٿي، اچي ٿي. جو ڏينهن رات چڪوريء وانگي، ڀيرا ڏي ڀنڀوريء وانگي، هوء اچي ٿي، هوء اچي ٿي. ايئن هلي ٿي ڊيل ٽلي ٿي. ايئن هلي ٿي ڊيل ٽلي ٿي. ٽهڪ ڏيئي هوء هر هر کلي ٿي، هر هر کلي ٿي. ڇيڳري ڪنهن ڇوريء وانگي، ڀيرا ڏيئي ڀنڀوريء وانگي، هوء اچي ٿي، هوء اچي ٿي، اچي ٿي، اچي ٿي. جو ڏينهن رات چڪوريء وانگي، ڀيرا ڏيئي ڀنڀوريء وانگي، هوء اچي ٿي، هوء اچي ٿي. رات ٺري آ ياد ٻري آ. رات ٺري آ ياد ٻري آ. ان کان سوا هڪ پل نه سري آ، پل نه سري آ. ويڙهي وئي ڪنهن ڏوريء وانگي، ڀيرا ڏيئي ڀنڀوريء وانگي، هوء اچي ٿي، هوء اچي ٿي. اچي ٿي، اچي ٿي. جو ڏينهن رات چڪوريءَ وانگي، ڀيرا ڏي ڀنڀوريءَ وانگي، هو اچي ٿي، هو اچي ٿي. سونهن سجائي نيڻ نمائي، سونهن سجائي نيڻ نمائي، رات جي تارن ۾ هوءَ لڪائي، ۾ هوءَ لڪائي. چاهه گهري ٿي چوريءَ وانگي، ڀيرا ڏي ڀنڀوريءَ وانگي، هوءَ اچي ٿي، هوءَ اچي ٿي، اچي ٿي، اچي ٿي. جو ڏينهن رات چڪوريءَ وانگي، ڀيرا ڏي ڀنڀوريءَ وانگي، هوءَ اچي ٿي، هوءَ اچي ٿي، هوءَ اچي ٿي، هوءَ اچي ٿي. لائيو وٿ راجا تمام ايپيسوڊ ڏسو هاڻي HD quality ۾. Visit ڪيو اسان جو YouTube channel Sindh TV HD.